Hello everybody, test, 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 test. Sometimes family is the one you make. Okay. كجمرية I have no idea. اسكي ድምፂ ከመይ ይስማዕ ኣሎ ኣይፍለጥኩን ዘሎ ብዝኾነ ዝሓለፈኩም ክትርእይዋ ምዃንኩም ድሓራይ ስለ ዘረጋግፅ ኣነ ስኢለ ከይድ እየ ማለት እዩ ሰን ሎሚ እንታይ እየ ክብል ደልየ ኢትዮጵያ ውሽጣዊ ግጭት ኣሎ ብኢትዮጵያ ክልል ትግራይ ቴክኒካሊ ናይ ኢትዮጵያ ውሽጣዊ ጉዳይ እዩ ገሊኡ ከም ውግእ ሕድሕድ ዝገልፀሎ ገሊኡ ድማ ከም ውሱን ዕላማታት ዘለዎ ኣብ ዝተወሰነ ክልል ሕጊ ንምኽባር ዝግበር ዘሎ ስርሒት ኢሎም ይገልፅዎ ኣለዉ እዚ ንዓና ኣነ ከም ሰብ መጠን ብዙሕ ኣይገድሸኒ ድዩ ምንታይ ይገልፅዎ ማለት እዩ እቲ ሓቂ ግን ኣብ ክልል ትግራይ ረፅሚ ይካየድ ኣሎ ማለት እዩ እታ ተገድሰና ንዓና ንኤርትራውያን ብኸመይና ቀዳምነት ብኸመይና ነንብቦ ብኻልኣይ ደረጃ ከዓ መልሰ ግብርናትና እንታይ እዩ ሕጂ እቲ መልሰ ግብርናትና ብኸመይ ነንብቦ ኣብዩ ክምርከስ ማለት እዩ ብክልተ ደረጃታት ክረአ ይከኣል እዩ ሓደ ብመንግስቲ ደረጃ ማለት እዩ ብመንግስቲ ኤርትራ ብኻልኣይ ድማ ብዜጋታት ናይ ኤርትራ መንግስቲ ኤርትራ ክሳብ ሎሚ ከም ዝመስላና ብዙሕ ወግዓዊ መልሲ ኣይሃበን ዘሎ ግን ብሓፈሽኡ ነቲ ወያነ ዝተኮሰ ሮኬታት ንዑ መልሲ ክህበሉ ከምዘይብሉን ከምኡ ከዓ ማለት ዝፅበዮ ከም ዝኾነ ካብዚ ጉጅለ እዚ ኢሉ ናይ ኤርትራ ናይ ዜና ሚኒስተር ጠቂሱ ነይሩ ከምኡ ሓሊፉ ኣነ ብዙሕ መልሲ ግብርታት ናይ ኤርትራ ኣይረኣኹን ማለት እዩ ብደረጃ ናይ ዜጋታት ግን ብዝተፈላለየ ደረጃታት መልስታት ውሃብ ኣሎ ኮኔክሽን ኣም ናት ሹር ኢንተርኔት ዋይፋይ ዝጥቀም ዘለኹ ምክንያቱ ደቀይ ሒዞም ኣለዉ ተላዓሊ እታ ዋይፋይ ላዓልያ ዘላ ኣይ ሆፕ ፅቡቅ ይምላእ ይኸውን
ስለዚህ እቲ ኦፊሻል ናይ መንግስቲ ኤርትራ ናቱ ኣለዎ ማለት እዩ ክሳብ ሕጂ ብዙሕ እዚ ዝብለኩም ዘለኹ ብደረጃ ናይ ዜጋታት ግን ዝተፈላለዩ ዘሎ ብሓፈሽኡ ንወያነ ብኸመይ ኢኻ ትርእያ እዩ ዝውስኖ እቶም ወያነ ኣብዚ ሓለፈ ዓመታት ከም መፀግዒ ከም መዕቆቢ ከም ላይፍ ላይን ከም ናይ ሂወቶም መንቀሳቀሲ ዓይነት ዝወስድዎ ዝነበሩ ሰባት ኦፍ ኮርስ ምስ ወያነ ክፅጉዑ እዮም ንሳቶም ደረጃታት ኣለዎም ገሊኦም ፍፁም ንወያነ ብዝተፈላለዩ መገድታት ማለት እዩ ጡብ ናይ ወያነ ዝለመዱ ከምኡ ንላዕሊ ክሰርሑ ዘይክእሉ ሂወት ክህልዎም ዘይክእል ወገናት ኣለዉ ገሊኦም ድማ ቁሩብ እቲ ወልፊቲ ዝገደፎም ኣለዉ ገሊኦም ድማ ብፍፁም ኣብኡታት ዘይኣተው ነይሮም ሕጂ ዝተፈላለዩ እዚ ወገን እዚ ማለት እዩ በቲ ሓደ ወገን ድማ ብፍፁም እቲ ኩናት ቁኑዕ ምዃኑን ክዕወት ማለት ጎኒ ዶክተር ኣሕመድ ኣለና ከዓ ዝብል ኣሎ ማለት እዩ ገሊኡ ድማ ስቕ ኢሉ ኣሎ ለዚ ብሓፈሽኡ እቲ ኣናብባ ዝተፈላለዩ እዩ ኣብ ጠንቅናቱ እውን ኤርትራውያን ብኡ ዝተፈላለዩ ጠንቅታት እዮም ዘምፅኡ ዘለዉ ገሊኦም ናይ ዓሌት ምፅናት ምዃኑ ገሊኦም ከዓ ልክዕምቲ ማእኸላይ መንግስቲ ናይ ኣሜሪካ ናይ ኢትዮጵያ ዝህቦ ዘሎ ናይ ሕጊ ምኽባር ምዃኑ ብከምኡ ደረጃታት ይርእይዎ ኣለዉ ማለት እዩ ብወገነይ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ናይ ብሓቂ ናይ ዘርኢ ምፅናት ድዩ ንዝብል ኣነ ኣይኮነን ዝብል መርገፂ እዩ ዘለኒ ብጠንቅናቱ ሰፊሕ እዩ ታሪኻውን ባህላውን ካሊእ ረብሓታትን ዘለዎ እዩ ካብ ቀደም ኣብ መንጎ ትግራዎትን ኣብ መንጎ ኣምሓራን ዝነበረ ንሱ ሓደ እዩ ተኻልኣይ ድማ እቲ ትግራዎት ዘሎ ንሕና ኢና ተጋዲልና ንሕና ኢና ኢትዮጵያ ብዛብፅሕናያ ንሕና ኢና በልፂግናያ ስለዚ ንሕና ክንገዝእ ኣለና ኢትዮጵያ ንሕና በቃ ይግባአና እዩ ክንገዝእ ዝብል እዩ ማለት እዩ ከም ሳልሳይ ደረጃ ድማ ኣብዚ ሓለፈ 30 ዓመታት መዓት ረብሓታት ዝገበረ ደርቢ ኣሎ ምስቲ ፖለቲከኛታት ናይ ወያነ ዝተኣሳሰረ ማለት እዩ ቁጠባዊ ፖለቲካዊ መዓት ረብሓታት ዝገበረ ኤሊት ክላስ ተፈጢሩ ኣሎ ማለት እዩ ንገዛ ርእሶም እቶም መራሕቲ ናይ ወያነ ናብ ሚልዮነራት እዮም ተቐይሮም መዓዝ ዝሰርቕዎ ሃብቲ ኣሎ መዓዝ ዝእከብዎ ሃብቲ ኣሎ ስለዚ ኣብ መወዳእታ እታ ስልጣን ምን ይቆፃፀራ እያ ምክንያቱ ስልጣን ትቆፃፀር እንተዳ ኮይንካ ዲስትሪቢዩሽን ወይ ከዓ ኣዘራርሓ ናይቲ ሃብቲ ወይ ምቁፃር ናይቲ ሃብቲ ናይ ፀጋታት ናይቲ ሃገር እውን ትቆፃፀር ኣለካ ማለት እዩ ኢንዳይሬክትሊ እዚኣ ስለ ዝተወስደቶ ሓደ ከብቲ በእሲ ዘሎ እዩ ማለት እዩ ዋላ እቲ ናይ ወያነ ክሳብ ሕጂ ከም ተፃይ ኮይኑ ክቕፅል ዘገደዶ ሓደ ነብዚ ከይብፃሕ እዩ እቲ ኣኪቦ ዝነበረ ብዝሓለፈ ዓመታት ንኢትዮጵያ እናሓለበ ንኢትዮጵያ እናፀሞቐ እናጓሕጓሐ ውክቦ ዝፀንሐ ሃብትታት ንሱ ታሽሙ ከይከውን ምስ ዝተኣሳሰር ገበና ዝገበሩ ሰባት ድማ ከይተሓዙ እዚ እዩ እቲ ቀኒ ምክልኻል ነይሩ እምበር ንህዝቢ ትግራይ ሓልዮም ኣይኮነን ንካልእ ሓልዮም ኣይኮነን ማለት እዩ ስለዚ ብሳልሳይ ደረጃ እዚ ዘሎ እዚ ሕጂ ሒዛቶ ዘላ ኢትዮጵያ ሕጂ ካብ ኣብ ጎሳ ዝተመስረተ ልፍንቲ እቲ ናይ ህወደግ ኣብ ጎሳ ኣብ ብሄር ዝተመስረተ ልፍንቲ እዩ ነይሩ ዶክተር ኣሕመድ ሕጂ እንታይ ዝገብር ዘሎ እዚ የጥፋአና እዩ ዘሎ ንሕና ንምሙላእ ኢትዮጵያ ዝጥርንፍ ፖለቲካውያን ውድባት እዮም ክህልዋ ዘለዎን ስለዚ እዚ ህወደግ ዘሎ ከምኡ ክኸይዱ ኣለዎ ኢሉ ልክዕ በቲ ደንብታት በቲ ውሽጣዊ ሕግታት ናይ ህወደግ ብኡ ተቐይዱ ኣብ መንጎ እተን ውድባት ማለት እዩ ኣብ ህወደግ ዝነበረ መዓት ፖለቲካዊ ምፅቕቓጥ እዩ ነይሩ መዓት ምድፍፋእ እዩ ነይሩ ይወዳደራ እየን ነይረን ወያነ ንገዛ ርእሱ ኣብ ወንበርነት ናይ ህወደግ ንክሕዝ ተወዳዲሩ እዩ መወዳእታ ፈሺሉ እዩ ዶክተር ዓብዪ ኣሕመድ በቲ ደንብታት እቲ ወያነ ዘቐመጦ ሕግታት ናይ ህወደግ ብኡ ዶክተር ዓብዪ ኣሕመድ ኣብ ወንበር ኮይኑ ማለት እዩ ኣብ ወንበር ኮይኑ ከምኡ ጉባኤታት ገይሮም እንደገና ናብ ብልፅግና ፓርቲ ገጾም ታሽሙ ገይሮም ማለት እዩ ኣዊጆም
أو ناي مرجع قدامي مالتيو كابتن أربعة بلفنت زنبرا تنسلستي ناي أمحران ناي أورومون ناي يدبو بزبوش زبال زيوم بحبار نبل سجلنا قصهم جيدهم ويعني دما كنوصينا خبيلهم نبتقرايهم كيدهم مالتيو إذا كله مخنياتو نحنا بتا زبلنا انت زي قلنا نحنا انت زي تقصصنا نبانا خمس يوم موداتا مخنياتو بدمسي عينت حادث بتري يلن مسوم تبتري تقوموا زدور ناي سطتا ديو ناي وتحدراو تكال ديو تحريقوم يو قال اي دما بدمسخ بديمقراسياو مقدخ اخي حزب وز السلطان زي اي كلون يوم مخنياتو ساتهم شدشتم ايتاويتنا حزب اثيوبيا ترايو بس حنت زلاتهم نتي زولو ستاتس كو نتي اب احمد زفطرو زولو كونت نعوك زرغولو حدش كونت كمصلو نخمو يزكل فنجر عزنا بره مالتيو سلازي بزي دكتور احمد حيزو زولو انت قاقصيلا نحنا بسلطاننا يممصان كنغزي እንደገና ኢትዮጵያ ክንገዛን እንደገና ኢትዮጵያ ክንቆጻጸን ዘለና ዕድል አዝዩ ውሱን እዩ ስለዚህ ሓድሽ ኩነት ክንፈጥራለና ኢሎም ሓደ ከብቲ ጠንቅታት ማለት እዩ ስለዚህ እዚ ኩሉ ጠንቅታት እዩ ተሃሊ ዝመጽ ዘሎ እቲ ኣብ መንጎ ዶክተር አብ አሕመድን ቲፒኤልኤፍን ዝነበረ ወይ ዞም ህወሓትን ዝነበረ ናይ ቃላት ድዩ ናይ ካልእ ድዩ ኩሉ እዚ ማኒፌስቴሽን እዩ ናቱ መርአያታት ወይ ናቱ ነጸብራቃት እዩ ነይሩ ማለት እዩ እቲ ኩናት ብርግጽ ወያነ ይወልዕዎ أمودة تمالك يزغلو كبسنيو بحق أنت دوسينات فدرال غافرمنت وي فدرال منغستي تعجز يسنيو نقول له أنا إيرساويان كمان عقلنا أسبيبلنا نيرو تايز سوايز تايز قبر زولو ما نتقليل يكون سلام غير كفر ريم ككل تعامد قبل ولا مريت نخوف كون كله مسو سلام زغورنا منغستي زغوبوس أي قبر نيزولو زبلو وغنا نيرو هذا هو ما نيري بزخونه التكوينات جن بعلو يعني واللي عوام وداتا زغلو نتي فدرالاو منغستي اب تግራይ يتب فدرالاو قوام زتوهابو سلطان نخيه تكبر زغوتون زنبره هوات يو እዚ ድማ ፀረ እሳቶም ሕገ መንግስቲ ክነኽብርና ይብሉ ቶም ቀዳሞት ንሕገ መንግስቲ ዘፍረሱ ቶም ቀዳሞት ሕገ መንግስቲ ዝመረፁ ባዕሎም ህወሓት እዮም ድሎሚ ተገምጢሎም ታሽም ዝገብሩ ዘሎ ካብ تمجمد يعني قبنانياتات بحقنا فدرال حقي يدلوا يقولوا زبالوا زنور قبنانياتات نعوم كلهم فدرال أو بوليس فدرال أو سلطان الله فدرال أو بيت فرد فدرال أو سلطان الله اللي كلنا بيات فردتات هذا سبب فدرال أو بيت فردي تدلل لك أنت أتباهيلو سخان يكون كل كركوبة يزقبون سلطان يبلون كحبو ويككلا خلون زي يوم تنزقون من تايوم إذا سبازياتهم بزيوم سبازياتهم تدأهيبنا يوم تقصل لنا بانا يا بعل مسفن الله بعل سيوم مسفن الله بعل بايس هاي الله بعل زي دكتور من تي بريزيدنت الله قالوت الله ساتون زكبو زغل هبت الله زغل كامباني تات الله لذي كم مجمريا نو مباليا نيرا مالتيو سلازي نتا ني أبا حمس كم زي جزي مقبارو كم زي جزء غير حدش كنا مستوم كمهم زعم السولو بعد أونك ديوم كاروت زلو ديوم قلت تاشم غير كهم يزبط لهم نيرو anyway فتينهم يوم كا أبتقرأ ناي فيدراليستوج وين ناي فيدراليستس حيل تاد قال لهم مع القبائل قبرو فتينهم بس زعبهم يلن مغنياتو ناي وياني تاريخ أبي إثيوبيا بزح تاش ما يكونن زخون يكون بوليتيكا حيل مسؤول الفنت قبر يدلني لذي يتي نب مفنيشار نب قلمليتاتن نب أزج تصعي زخونن قلن عند اللي كله خانساتهم زخول عمتات بلاك ميل يوم زقوبر نيرون بلاك ميل مفررح أو يوم نيرون نتي فدرال منغستي مفررح نحنا تدا وسيل كان تدا قريب كنا نحنا 39 لاتنا كن في اللينا نحنا تدا خمسي invincible زي قربو زي دفرو عينت اندام سلو مالتيو لذي تكوينات بحفشو نوح تاريخاون بوليتيكاون قلنتات زلو خوينو يعني كله قلنا ناي وياني بتحق منغستي كجزء زي مدلاي بعين وياني قوامنا إثيوبيا نعوم كتكم كله قوامنا إثيوبيا يو
نعم زيت أقمة بزخون اللي جزء ما قوامنا إثيوبيا يكونن مبركو ذا سيم إزي أبا أحمد تقوم له زول قوام exactly نعيم تقوم زول زنبر وياني بعد سوماليا بتستسب لهم كلنا سوماليا وروما بتستسب لهم بينشانغول أو كل نزل زوباتات حنسب كله نخلو خا شبراي لهم أبناء ليست أنا شبرات يوم كله زخون يكون أنصارهم زحف غازيتانيا قبل شبرات تبعيلو أب سليم ليستات يوم أنصارهم بوليتيكا حتى بوليتيكا مدبا ناي شبرا أب كم زي يوم نيرهم بحيلي بتاشو وانا أتو أمريكان يرامسهم أمريكان يرامسهم دلايم كوجبرون أمريكا لايسانس يبعتهم نيرام وانا أتو بعين أمريكا إثيوبيا أنت ترى كم زي نت إكسبورتر ناي ستابيليتي ناي تكبابي نت كبابي سي رجعات بقى كم عبي تاشم كوينا نتي كباب زولو هو زولو رجعات ناي ممسا قال عين سلوز هون قال يهلوم خون تاريخهم تسار لهم anyway سلازي السوق خون مالك يوم تخوينات عجرة سموازي أبزع بس إحنا لنا إذا كوينات إذا تكايز الله إتا immediate cause إتا ناي قربا تنكي إتي كل منقست كل التقرأ بالعلي ناي سمين إزي زوسدو إيو نعوم وسيد نز وسيدهم نيرهم تزيكونوا كساب إزي بس هم زنبرو ستيل ناي مزرقاب تخلو نيرو ولا تمر رجعون مستقبر مالتهم معناته فدرال منقستي له كيدو مرجعهم بورو نحن عينا ملولون هنا قلنا بكينات عينا خيدينا يوم إلومو كساب سقام عينا برا سقام زنا برا زم سبازياتهم بعلوم قوام كوينوم بعلوم فدرال منقستو كوينوم بعلوم أخبار تحق كوينوم ني فدرالاو سراويت كم زرعكما بوشتو انتاشم غيرهم مالتهم انتاي هم توصبوا حجي انتاي هم تصبوا خلي يكون منقست نزخ تصاور يكن لازم عيننا تاكل يوم كله اذا كوينات زي متقعتي نبوياني زي كونس صره متقعتي صره متقعتاوي እዩ ምክንያቱም ሳቶም يوم ጀሚሮሞ ሳቶም يوم ትኩይናት ወሊዖሞ እቲ ፌደራል መንግስቲ صره መጥቃዕቲ ዝገብር ዘሎ ናይ ግድን ሕጊ ከኸብረሎ ሰራዊቱ ከኸብረሎ أتليست أنتوا حدثي دوب ناي إثيوبيا ناي مخبار يكون أبوش إثيوبيا زولو ناي تساتتا باي ذا واي عنقاس عن سلستن ناي كونستيشن ناي إثيوبيا أبزخون يكون حدقا جزء ناي حد بحرياو حدقا تات أبزقات مولو ناي وصاي ورار أبز مسولو وايد ما زخون يكون كلل أبوشتو إتي حق منقستاوي إتي حق منقست مزسبرن سلام مزسانن فدرالاو منقستي حق خبر سلطان الله كم يزبلتي عنقص ناي تسعان سلستن ناي حقنا إثيوبيا لازم كم ناي مكل خالي أنا زوس دزي نهلونا ناي تحقر كم سعر متقعتها نايتي قبل علي فدرالاوي سراويت استقبر متقعتي أنا كم سمعي فلتني هذا سيفلاوي منقست زبال ناي كل المنقست زبال هذا فدرالاوي سراويت بوشتو أتيو بناتو أبالات بتونا دك بحيرو بقلا بيلو ليتو دك يسون كله كمو تراي فلتني كنا تغير بس خانه إذا نا إثيوبيا قداي إلنا نعرفون قليلا جن تي نحنا كم إيران كن رد الله نازي مالتيو كن رد الله لازم تي قلولاو نب جونس نب كينات كسرعورو زخالة وياني بعلي لازم كينات زي نب حزب تجراي أيقونة أنا بناتي الردادة وقبله تزبي فدرال منقسز بهذول خبره الحراي يزني عليه مزريني عليه نمطفا وينصار بهير تغنيا وينصار تجراي زقنعي جلز بهذا خلام فارو مخنياتو حجي باي ذا واي ويعني قبل علم فدرالو منقست متقعت كبز جمر على جميرو رايت اواي ستيت اوف امرجنسي شدش ورحيته اويجو ناي وان غزا حدقا زبال مالتيو غزياو منقست خا تتخيلوا له تاع مالتيو زي
كابتا علتتيا وياني كم منغستي يلن اختيمي دكتور دبرصين بعلي دا بريزيدنت تግራይ ይብልምበር بقوامنا إثيوبيا تدخينو انت دا أكلنا فدرال منغست خوينا تግራይ ማለት እዩ ሳቶም ጋር خزاف ሕጂ ናጽነት ያወጁን ዘሎ ኢትዮጵያውያን ኢና ይብሉሎ ለዚ ኮሙን ተዳኾይኖም ዶክተር ደብረጽዮን ውን ይህሉ አይህሉ አይፈልጥም ግን ፕሬዝዳንት አይኮነን ማለት እዩ ካሊ ዝተወዘዘ ትግራዋይ ኣሎ ንዑ እሱሃም ምሕዳራቱ ገብረሎ ማለት እዩ ኣብቲ ፌደራላዊ መንግስቲ ዝተቆጻጸሮ ቦታታት ክሳብ ሕጂ ፌደራላዊ መንግስቲ ዝተቆጻጸሮ ቦታታት ዝረአየ ናይ ዘርኢ ምጽናት የለን በንጻሩ ወያነ እዩ ብናይ ዘርኢ ምጽናት ዝኽሰስ ዘሎ ይህ حق نسمرو لنا تسقيكا بسمعيتات زخيد انتاشم قبر لنا كالي وياني زبلو ني أبا أحمد كابتا مرجع تغيرو سلطان كساغاغر الله زقبا زنبري علت نينيو سلطان يبلون حقاو ايكونن ناتو ممحدار كبل يسمعيو اتقوامنا إثيوبيا انتاي زبل عنقص 62 نوس عنقص 1 تداريخمو ناي قوام ترغوامي زلعلي سلطان ابتي بيت مخري فدريشن يود وي نسو يزوسنو يبل زنتاي مالك زخون يكون ذكر آخر قواماوي حتوتات أبزهلو جزء قواماوي زي قرب تبزز بله ambiguity أبزهلو جزء وي بوليتيكاوي نجارات مسيوس إلهم بوليتيكاوي حالتات قواتات وأنت هذا اليوم كل جزء وصلنا من يزبهال إتي ناي مخربات فدريشن يزوسنو يزبل شو ترى زي كوني وياني مقدتات نيروم يو ناي حق قوام تسيرو زبلو نيروم تزخونو قواماو مقد نيروم يو ريكتيفاي نكو غوبرو نسو سدمان تايو كونستيشنال انكوايري كوميشنز بحال الله اب اثيوبيا زي كوميشن زي نتايو زخون يكون وغن حزبي يكون ወይ ክልል ይኹን ወይ ካሊ ይኹን ቋማዊ ጸገማት አለን ኣብዝብለሉ ግዜ እዚ ኮሚሽን እዚ ኣጽኒዑ መርሚሩ ናብ ቤት ፌደሬሽን ቤት ምክሪ ናይ ፌደሬሽን እዩ ዘቕርቡ ወዳታም ዝባልናዮ ቤት ምክሪ ፌደሬሽን እዩ እቲ ትርጓሜ ናይቲ ቋም ዝህብ ኣብ ኢትዮጵያ ንሱ እዩ እዚ ወያነ ጽሒፎሞ ባይ ዘ ወይ ዶክተር ኣሕመድ ዝጻሕፎ ቋም ኣይኮነን ወያነ እዮም ባዕሎም ዝጻሕፎ ቋም ብኡ እዩ ዶክተር ኣሕመድ ዝሒዞም ዘሎ ስለዚ እንታይ ኢሎም ዝቋም ኣብ እቲ ዝሓለፈ ዓመት ግበር ዝነበሮ ምርጫ ኣሚ ኣብዛ ዓመት እዚኣ ግበር ዝነበሮ ምርጫ ክግበር ኣይተኻኣልን ከምዚ ሰማዕኹም ናይ ኮሮና መጺኡ ናይ ካል መጺኡ ስለዚ ኣብ ተቋም ከዓ ኮሮና ይኹን ካል ባህርያዊ ሓደጋታት ተመጺኡ ብከምዚ ክመሓላለፍ ይገለ ዝብል ስለዘየለ እንታይ ንግበር ተባሂሎም ኩሎም ፖለቲካውያን ሓይልታት ናይ ኢትዮጵያ መኺሮም እንኮላይ ወያነ ዝብለኩም ዘሎ ወያነ ነጉ ነይሩ كابو لكع بتقواماو مسرح دما كايدوم بتاز حاشت مرجع قواماو ترغام نكبر تباهلو تقواماو ترغام خا من يزغبرو بيت مخري فدريشن يزغبرو نسو يزبل تقوام ويانا صحافون نبيز بيزس قددو قوام ازيز مكحول زلو قوام نسو خم يزبل لكع دكتور احمد دما بو خيدو بيت مخري فدريشن ابيلو كم حلالف قد شعت ورحديو كساب 10 ورحد ابيلو زخون كم حلالف وسينهم ويانا نيروم ابو ابالات نايت بيت مخري يوم نيروم دمص نخيبو مسلوم يو ግን نيروم يو ስለዚ እዚ ነገር እዚ ብከምዚ ሓላፈ ስለ ዝኾነ ቋማዊ ኣይኮነ ናይ ዶክተር አባ አሕመድ ናይ ምንዋሕ ዝብል ሙጉት ቋማዊ መሰረት የብሉ ስለዚህ አሁን እንዳለና ድሕሮ ምርጫታት ገይሮም ምርጫታት ገብሩ ደልዮም ናቶም መሰልዩ አረ ጸገም ይብለይ ነው ዝኾነ ይኹን ሰብ መጸገም ሁሉ ይብሉ ወላቲ ፌደራል ጋቨርንመንት ውን ይሉ አይንግደሰሉ ይናይሉ እሱ ጸገም አይሆነ ነሩ ጸገም ዝኾነ ግን ዝኹሉ ናዕበዩ ኸይዶም ናዕበዩ ኸይዶም ትወጥርሲ ናሕየልዎ
بس لأن الفدرال منقست بزح ملسي سلزي هبهم تمجمريا بتعم شبيعهم كم invincibility بقى عين دفرني نقول عينه زبل تهديدات كم عتينيرو نبي إترا قلت زخيت تهديدات مع عتينيرو نبي إثيوبيا زخيت تهديدات مع عتينيرو لون سواسي زي قولوا دورنا يوم قبلوا نيرو نو زخلوا بقى عيتقربونا قال عينه تيرو باستفاد المغنيات دكتور أحمد يقربون من هاد قليل يكون نزوم سوازياتهم سراويت نا إثيوبيا توازاز إيروم نيروم حيل زتنا إثيوبيا توازاز إيروم نيروم ولا أنت دليه إذا سبزي كتبرا يكيل مجمريا حتصبرلو نزي نتي سراويت مواقر نايت سراويت إثيوبيا وخمسلولو بخالوت إثيوبياويان وون كمزي حوسوا كونولو كبطاطسولو تنا ويان زي أسفح في حمص نورو سكعتات ناي سلاديو ناي كالي ناي محدرا ناي كالي مالي كل لات يوم نيروم كل مواقع ناي مقص يوم نيروم أب ناي سقطتا أب ناي سراويتي نيرو يزر نيرو حجكنا بزيت مصايب مسيومو مالسي زي أقطتا declaration of war أواج وقيا تاز قبروا مالتي كوديتا يو بقى كوبني نيوز قبريلا تكوينات كايدون بزخون أنا بزعوة تكوينات أي كزاربني ترى نحنا نرد لنا إيزي إيو تنقر تزي كوينو عليك نمتفادو قال ما يتاز بهال إيزي كلام فارغ يو مالتو باي ذا واي أنتي ما تقعد فنون كله تعلامو أنا تصير ويو تفدرالو منقستين إحنا كوينات كنقبرون دليك يبلان اليوم سبات زياتهم كركوبو جن اللوم تبعي لي ساعين شديشتن قال الزخونو مرحتنا ويان زنبرو مسؤوم استأساسرو زنبرو سبات كموصو لهم كركوبو لهم مخنياتو بحقي يدلو يلو إيلو سلازي بزي نب كم زعينت زنس أثر ينبر أنا ناي زر خوينو أي سمعني يخني أفضل سوازياتهم تاي زر ناي سومالويان ناي سومالي إثيوبيا سومالويان كتفو ديوم نب سومالي زخدو نيرو زر ناي معراب إثيوبيا بين شانقول قلميتات نبوم زخدو زنبرو ولا نا إيرومو كتفو يوم قبرو كون إيرومي زقبر نير حد شيء كونه باي ذا واي زخول ليو حيل زبهال ليو حيل زبهال فلوي حيل زبهال ويان زت أساته يوم مجمريا نصرر عادي شبرادو نقلز بال أبتقوامنا إثيوبيا ليو حيل زبهال كمان يلن هجراو سراويتن بوليسن يزول بوليس كا فدرال بوليس ولو نهكل البوليس كارلو سيزبل كالي ليو حيل زبهال بعنو ويان زمزوي جماريا بسوماليا غيرو غيرو I think أبتقراي غيرو أبتقراي سنتاي كجبريو أبتقراي ليو حيل غيرو سوماليا أوكي ني شبراويان نقال سالنا يلو قبرو نيرو خونا رومون كمو نشبرا نقالس مالس كم زوباو سراويت مالس نتكوابي زولو تي مدوب سراويت ني دوبنا هاجر عبيت نغرات زي ابوشتي كلها زركم ناي صتا نغرات كاك حجز تبايلو اب تግራይ ግን ናይ ጸጥታ ነገር ዝባሃል አይነበረም ግን ይሰርሓሉ ነይሩ ማለት እዩ እዚ ተንኮለኛ እዩ ዝጉጅለ እዚ ሕጂ مدوب زي ناي ليو حيل فلوي حيل تبعهم ناي تجراي ببرجيدات تايت مودة سمعيه زنبركو عصرت حد برجيديو فلوي حيلي عصرت قل ميت هزخون ناي ميليشيات وميليشيات هز بالكمان صبوز عطاو صبوز تاشون دور كم زمان نايقدم إحنا زباين سراوي قل بلوز نبارنا بعدتات بقلة تطنيهم صور حسابات يومان زخوني وين هتقوم يدو تجميل سلازي سي إذا كنت تدلنا نزنا عليه مدفع نقلز بهالزولو كم زي يكون المبرهي مالته سلازي تحقي أنا بعيني مالسي بعيني فتح فترة انقلاتي حقي بقولني نايت فدرال ومنقستي زول وحنت ملسك هبي زقبه ملو إزي تزبيز سراوي تستنكر سراوي بخمس جيرام وعوع قبلهم كله ملسي زي هب تدخينه تايم هلاوي يبلون ترجم يبلون هلاوي نايتي تاشمو لز جاندا وياني باي ذا واي جاندا كله يطبيع روغي بقى خبزة على تزيا بحقنا أي منقست زي مئزز كمو خويني أنا سمعنا أنا ما أدري تقول له كسب حجي زمس أدمى ولا تقينات أدمى بهتز صحافة قوامي تنتظر بالقاعة بعيناتهم
حدا قوام قبول كون تدخين ساتهم نعوم كتقملو نعوم زي تقم تدخين قبول يكون يمالتو تتصقم እንደገና مسا زخل 27 عامات بإثيوبيا تقميتهم سراويتنا إثيوبيا أخلو تجراواي نيرتينا تقول في حيزوز نبري أبسطتنا إثيوبيا بمولو تجراواي تنقريق نيرو أبقى طباوي نجارات أبوليتيكاو نجارات تي هو ده كل بابي نيرو نبر 27 عامات نمنجستي إيرترا إثيوبيا ومسلك هلو كجبراي كانوا أيدوليهم مسراويتنا إثيوبيا ومسلم ኢትዮጵያዊ ደምን ህይወትን መንፈስን ኩሉ አይደለም ናቶም ሳቶም ይም ነሩ ጅሎምን አብኦም መስመሰት ታሽሙ ሆኖ ማለት ነው ዛዕበትና ዲሞክራሲን ገለ ዝበሃል ኩሉ ግዜ ኢትዮጵያ ወያነ አነ ቅድሚ ሕጂ ብዙሕ ኢለ ብዛዕባ እዚ ወያነ ኢትዮጵያዊ ዝኸውን ኢትዮጵያ ክሳብ ዝገዘ ጥራዩ ኢትዮጵያ ዘይገዝእ እንተዳ ኮይኑ ወያነ ኢትዮጵያዊ ኣይኮነን ናብ ትግራይ ዝኸይድ بزعة ديمقراطية زسين إثيوبيا كسب زجاجة أي ديمقراطية كمثل حلكس كزبن أنت أخذت السلطان وريدو كم زمان يوزلان قيد بطخ روج يوزهون روج مالت قيد بطخ قيد زي بلو بجلة مالت سلازي إتي كوينات عليتنا المسنا زي كونس بحق زدليو جبن زجبرو سب سلطانن مسوم شارخون سب ربحاتاتن نملقام ايو زياتا انا كم بلك عندما خويني يسمع مخنياتو بفدرال قدف وزينا ويانا زبلو بخمسة خمسة غيرهم قال ولا نيرساويان انا ونكو سريقهم حزبي كم زي تشفيفهم قال بلونا الله anyway جين زياتا ملقتناتا زيها باتا ويانا كخطول وصنحو حساب حجي መልስክ ኣይግብኦን እዩ ክትብል ኣዝያ ፀጋሚ እዩ ቀንዲ ጠንቂ ናይቲ ኩናት ከዓ ንሳቶም እዮም እቶም ጃንዳ እዮም ብሓፈሹ እዚ ጃንዳ እዚ ካንሰር ናይዚ ከባቢ ኮይኑ ፀኒሑ በቃ ናይ ሓቂ ሃሲዎ እዩ ነዚ ከባቢ ብፍላይ ንዓና ንኤርትራውያን ሃሲና እዩ 30 ዓመታት ገና ግን ኣያተናን ዘለና ገድፍናዮም ኣለና ውሽጣዊ ጉዳይ ናይ ኢትዮጵያ እዩ ተባሂሉ ንሕና ኤርትራውያን ወየንቲ ስለ ዘለዉ أبزق دا يوتو ناس لزلو إنا كن ملس نقدد زلنا تقصالي دما كم تزبها لي إرترا متأتها ولا وادي وتقداي قالت بليا أكساب حجي ولا حنت جبتي يلا تمالي ناي أمريكا وصاي قداي حقاقازي ناي أفريقيا قدايات ناجي زبلو ناي إثيوبيا أمباسادر كا مايكل رينر يمثلن زبحال تيليكونفرنس غيروم نيروم مس غازيطاوي مبرهيتات يبوم نيروم ابو ارغاغصوم يوم وبيلوم كساب حجي متئتاو كم زي اليوم غليصوم سطرا زي كونه ኤርትራ ነቲ ብወያነ ዝተገብረ ምትኽታኻት ሮኬት ምድርባይ እንግለን ንዑ ግብረ መልስ ብዘይ መሃባ ከም ዘድነቕዋ እዮም ገሊፆም ማለት እዩ ስለዚ ካሊእ ነፃ ዝኾነ ወያነ ጥራዩ ኤርትራ ወሪራ ሓንሳብ 16 ክፍለ ሰራዊት ወሪራ ትነብል ሓንሳብ ገለብል ኤርትራውያን ወየንቲ ከዓ የደማምቕዎ ንሱ የቃልሕዎ የዕብዮ የባዝዕዎ ካሊእ ጭብጢ ግን እንታይ ዝበሃል ነፃ ዝኾነ ምንጪ ዘረጋገፆ ነገር የለን ባይዘወይ ካብ ዞም ኤርትራውያን ወየንቲ ከዓ እቲ ዞባቲ ሳተላይታት ኣሎ ኢንተርናሽናል ሳተላይታት ኣሎ ገልሜታት ኣሎ ኣብ ኣሜሪካ ኣብ እግሪ ድማ ኣብቲ ባይታ መዓት ስላያታት ዘለዎ መዓት ኣሴትስ መዓት ንዋት ዘሎ ናይ ስላይ ንዋታት ዘለዎን ሃገራት እየን ኩለንተን ሚኒስትሪ ኣብ ኤምባሲታት ኣብ ዘሎ كالي حنت خن بتعزل لنا أنا إذا ناتيريتو وياني زي شعراوي وجن أيقونا نب إيرتاح مسلم كلنا أمانة أمونغ إيرتنا أمونغ السودان تزجبر تقينات تقينات دوك ولا لو نحوات قينات يوجلك تقول تخلي عام إيرتراوي وياني جن حدا دمانيا زخون الصلاحين إيرتراوي
توم وحدات يوم توم ويانا زلمود يوم انت زي كوينو زبزح إرتراوي زي فلطاي زي حق زي لازي أنا يدسق تراي زي كونس كبنقصن كدمسسن الله إذا ناتيري تبي مالك لازي إرترا بدوباي زلا انت أنا قرد ليوا جن أنا قرد ليوا فلاي أيدلني بزق باي زوي لومي سمع زنور كتوينات عدوان أخصو من تقضاتيهم ولو ني كابي عدقرات التكابي علو جلز باليو بنيو كا بزح تاشم إرتاق من سولو بزح كمان أي قد سنة مالسي أيد يعني بزق زي أيد يعني تي وياني بسلام بسلام جزون كله بسلام كركوز بوز نبري الأولى مريتنا إيرترا ناي هيوتو واقع كفيل لو خفلو لي دما إيرترا دما مريتا ترغاغزيا ስለዚህ እዚ ዘምፅኦ ዘሎ ካነ እዚ ካውንተር ኔሬቲቭ እቶም ኤርትራውያን ከምዚ ኤርትራ ኣትያ ኣላ ኣብኡ ትዋሳእ ኣላ ከምዚ ጨፍጪፋ ብሑመራ ብከቢድ ብረት بخمسة كندس خمسة سراوي تأتيو قلبي تازبان مع عبد مقاتلة عالمة نسير مسويانا كن عرض لنا ويانا مدحنا أبي أسق برز قبولو تاتيا دفعنا هتنا ويانا محرك يورونا وزة ترفنا تفعلي سلز بزحي نقدد لنا مالتيو نقدد لنا إحنا بوش باك نقبر لنا إحنا حلافنا تيزا قرا حلافنا تيناي عصرت السفلة لي وزمدنا يمست منقص أنت يا مخانو عليه فلت يه إذا منقص إذا منقص تيجو إيرتراو إيو لما تيجي something منقص إيرتراو حيليو هجراو حيليو وياني بعد تراي زي كونسي دمنيا زخون السلاي نا إسرائيل إيش مرد أتناتي لذي جزء السلام أبز قبرو له جزء أنا بس منقص تيجي كرافة سريت وتاتيه ناتي قدايو أب جزء خمسة عينة تبزخون له جزء نهجر زي قدس قدايت أمها إيرتراويان نتوهالون كلهم نزم مسكين حزب العسرة عمد كب عبيتن كب قطباو عبيتن كب سلام تحريمو بسنكزوم قبلنيات هذياتهم لو مخا قداي اندغنا قبرولو اندغنا يهرمولو نزي حزب زي اندغنا يوقولو نزي حزب زي أبزي وعلو ناي نبرت ناي تقراوت يسرقلو سلاماوي حزبي شوف هلو بخبيت برت قلبلي سراويت إساس نبالك سراويت إساس بال يلن فتوصلو سراويت إيرترايو إذا حيلتات مكل قال إيرترايو مغلصلتنا حزباوي سراويت حرنت إيرترايو إتنا إيرترا حرازو صي فتوصلو بريزيدنت إساس بريزيدنتنا إيرترايو فتوصلو أوشت إيرترا أب إيرتراو كلي أب إيرتراو دمبي كتبلو زلكم تلاخينو بلوه أب بسلامه ما قدها خونا لو دحير حجي زس إلكا تايش خلان فارو رينا يلا تايش بو انت زي كوينو مس بعدي مس حدنا هجرين إسرائيل مقلن عامتات كبز كل حريمو زسنحي جناي زخوني جاندا حزبو مسؤول نخسلف نخل عقل نتناتو بروباغندا ندكنا يرساو كم قداي غيركم يرساو كم سراقين يرساو كم أبساباسي يرساو كم زماتي غيركم تقربوا زلهم نبحكي تاريخ يقرأ زي بلو قبني هم فلسوا مزلهم قبلكم مدلي I'm very sorry I have to say that قبلكم ملني إذا حلف انتهي مزل نيرو أبو عمر رقم زجيرهم ني سلاماويان تشفيفهم قيتها رادا إزي حساوي إزي شعبية أتيا موسكوت كي ترفي بست كي ترفي نتي إزيهم سراجاتو بعد سنة عفز قبروه أب بارمتوز قبروه أب تسنيز قبروه زت سنة حبرات منقستات حجرات زرقا قصو أمو إثيوبيا كحسات كفلولو تقدر زلا نعمتان equivalence ناتا وين عاكم عراريو كبلو إرسالون كحجنا لكم سريعكم نبرتنا هيزب أبريسكم صريحهم تقاسيسكم كلنا يوم عميسكم كلنا يوم إزيهم كأزهم إرشاويان وين تزيعتهم نزيتات يبازعو يتعبابيو نزي مسكين هزبي نزي عسران قالنا عمتاز خون
ዘባሳበሱ ሕጂ እንደገና ዳግማይ ግዳይ ይገብሮ ኣነ ብጣዕሚ እየ ዝሕዝንን ይሕርቐኒ ድማ ሰራዊት ናይ ኤርትራ ዶብ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ እዩ ከዓ ናይ ኢትዮጵያ ኣይጠሓሰን ዘሎ ኣብ መሬት እዩ ዘሎ ዘድሊ እንተኮይኑ ርእሰ ምክልኻል ክግበር ግን ኣነ ግምት እየ ኣነ ዜጋየ በዓል ስልጣን ኣይኮንኩን መንግስቲ እዩ እቲ ስጉምትታት ዝወስድ ግን ከም ዜጋ መጠን ናይ ምክልኻል መሰል ኣለዎ እንታይ ገብር ከም ዝኽእል ከዓ ፈልጥ እየ ግን ኣብኡ ኣይተባፅሕን ዘሎ ኣየድልን ከዓ ግን ወያነ ከም ሻራ ዘይብሉ ወገን ኣይኮነን ወያነ ደመኛ ፀላኢና እዩ ክቕጥቀጥ ጥራይ ዘይኮነ ማለት ክሕግሓግ ኣለዎ በቃ ንሱን ወየንቱን እንኳላይቶም ኤርትራውያን ወየንቲ በቢሎም ይጥፉ ስነ ሓሳቡን ከምዚ ክፅረግ ኣለዎ ከምኡ ኣነ ናተይ ድሌት እዩ ክኸውን እዩ ካሊእ ዘምፅዎ ዘሎ ዞም ሰባት እዚኣቶም ኣምሓራ ተወሪራ ኤርትራሲ ኣምሓራ ይወርዎ ኣለዉ ጦር ሰራዊት ማዓሳክሪ ኮይና ናይ ደርጊ ወታደራት መፂኦማ ወዘተረፈ ዝብል እዩ ብሓቂ ከምኡ ድዩ እንታይ ኣሎ መስለኩም ቀዳይ ነገር ኣምሓራ ኣይኮነን እዚ ሰራዊት ናይ ኢትዮጵያ እዩ ኦሮሞ እኮ በዝሕዎ እቲ ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ ኣምሓራ ኣይኮነን ኦሮሞ እዩ ሰራዊት ናይ ኢትዮጵያ ከዓ ኦሮሞ እዮም ዝበዝሕዎ እቶም ኣዘዝቲ ካብ ቺፍ ኦፍ ስታፍ ጀሚርካ ድማ ኦሮሞ እዮም ዘለዉ እቶም ዝበዝሑ ሓቂ እንዶ ዘይንዛረብ እጂ ሰራዊት ኦሮሞ ዘይትብሎ ንምንታይ ሰራዊት ኣምሓራ ይመፅካ ኣሎ ገልምታት እዚ ናይ ቀደም ስኢልካ ኣምሓራይ ቀደም ምን መሪሕዎም እዮቱ ነይርና ብኤርትራ ክነግረኩም ትፈልጥዋ እንዶ ንምንታይ ከም ተዛርቡን ኣለዎ እዚ ኩሉ 74 ስሳታት ቆልዓ ነይረ ዝኩረ ፅቡቅ ገይረ ሕጂ ቁስልና ታሽማ ይትበሩና ግደፉና ህዝቢ ትግራይ ግናያት ነይሮሞም እዩ ካብ ቀደም ልኽመኛታት ነይርዎ እዩ ከም ህዝቢ ግን ብሰላም ክነብር ዝኽእል ህዝቢ እዩ ሕጂ እውን ብሰላም ክነብር እዩ ንዕኡ ዝበቕዑ መራሕቲ ሰላም ዝደልዩ ኣብ ፍትሒ ኣብ ሕጊ ዝተመስረተ ጉርብትና كهنسو الرباز زخون مرحته موسيوم يعني حقي تاريخ كن قبرين هذه أنا I hope أنا يتونا ناتي كم يتاجم قبل جين تي أم حراي تقول أم حراي نبي يتزوم صوم المحامون فلتينا أم حراي بمتاحف يكون بكبساتات تون موسئنا إيرتراويان زفلت عدسات إيرترا زفلت ماياتنا إيرترا سمون زنبرة فلتينا so أمحراي وريدو سيكون أمحراي تمسحون بدفو and then أنت قلت أقول لكم إسرائيل الأولوية هجرية تدليا already مس إثيوبيا سمي معاته له إذا حجاني مع ساكر قرب دكتور أحمد أبي إسرائيل ممكن زبز الله again إسرائيل إثيوبيان محازوتيا سمعات له هذا خبط سمعات أب سكوريتين أب ديفنسنيو أب مكلا حال أب إذا وين بهذول ما أنا حبر صلاين سنتاي يعني تاي تاشمد يو رجس كتاوي ساعة هو تنزل أنت تأتخي كمو كنا أجديتو أنت تأتخي ناتيزي ناتيري تي أوكي so بزح تاشون قبراي يبلنا نزقة كلا ينقدر دم أم حراي بالعقل قال ما يتات قدو فوزي نانسن زغوني تاشمو الأولوي زغوني حجري إيرترا ثم من الباش صعب من تلوك مالتي كابشين شاتم عن سلسلة الأولوي تحجر كوينة زني حساب يجي ملو من إثيوبيا قد إموات زني حساب يجي قرب تاريخ كزهاركم أوكي موداتا نقولونه نيسر زخبر حزب إسرائيل صد ما قفيل الله نعم كل حال تات قفيل الله so قدنا نقدر حسوتيو وكلا نقدر دما حدا كان تدارلو سقات تدارلو بوش تزمسي انت بام حراي يكون تبو سوداناوي يكون تبو تجراوي يكون تبو جيبوتي يكون موداتا حزب إسرائيل توالتا ناي حغورو ويانا ايكونن وياني وديقيو ويان ترايز يكون ولا زخون يكون سرعات صباحا من السودان مثلهم السودان يو حقونا خيطلونا كل حدا ينعي كم حجين هذا بروفيسور ملي يسولو نيري
ኣብ ሱዳን ይትከኣከብ ካብ ኤርትራ ኢሉ ነይረ ናይ ሱዳን ፕሮፌሰር እዩ ነዚ ናይ ኣስላም ብዚ ናይ ኣድያ ቤት ትምህርቲ ኣብ ዝነበሩሉ ግዜ ንዑመዝ ሚዙ ኣስላም ይጭኮኑ ኣለዎ ዶ ክንሕግዞም ኣለና ዶ ማዕሩፍ ዶ ማዕሩፍ ኤርትራውያን ከዓ ነይሮም ንሕና ወየንቲ ንብል በዚ ካልኦት ኣለዎ ከዓ ናይ ከምኡ ዓይነት ንዑ መሊሶሎም እየ ነይረ ኣነ ብምብራቕ ይምፃእ ብምዕራብ ይምፃእ ብሰሜን ይምፃእ ብደቡብ ይምፃእ ዝኾነ ይኹን ኢድ ናይ ወፃኢ ዋላ ኣብ ውሽጢ ኤርትራ ንገብሮ ምምሕያሻትን ምምዕራይን ለውጥን ብናትና ዓቕሚ ብናትና ውሽጣዊ ዓቕምታት ብምትእኻብን ይህን ምህን ብምባልን ብምምኽኻርን ጥራይ ክኸውን ዘሎ እምበር እዚ ኣብ ፓሎ ናይ ወፃኢ ናይ ወያነን ናይ ገለን ተፀጊዕካ ዝግበር ሓደገኛ ምዃኑ ሎሚ ርኢና ኣለና ሓበን ተሰሚዕዎም እናሃልኩም ንሕና ሎሚ ኣብ ድፍዓት ኣለና ኢሎም ይዛረቡ ኣብ ድፍዓት ኣለና ምስ ወያነ ንመንነትና ኸ ይብሉ እንታይ እዮም እዞም ሰባት እዚኣቶም እንታይ መንነት እዮም ዝዛረቡ ዘለዉ እንታይ ትግራዋይ መንነት ማለት ዓብይዎም ካብ ኤርትራዊ መንነት ድሓን ክምላሳ እያ እዚኣ ድሕራይ ስለዚ እሱ ብኡ ኤርትራ መወዳእታ ንረጋጋ ጥራይ ኣምሓራ ኤርትራ ኣምሓራ የምፅኡ ከዓ በዓል እዚ ምን እዮም ዝብሎ ነገራ እቲ ጋዜጠኛ ነገራ ድዮም ገልሜታ ዝብሎ እሱ ሓደ ክልተ ከምኡታት በጫጫጫጫ ይብሉ ክሳብ ሕጂ ኣነ ክነግረኩም ናይ ንኣምሓራ ዘመሓድር ፖለቲካዊ ውድባት ንኦሮሞ ንካልኦት ክሳብ ሎሚ ንናፅነት ናይ ኤርትራ ብፖለቲካዊ ሰልፊ ማለት እዩ ውድባት ማለት እዩ ዝፃረር የለን ኣይኩሉን እዮም ከዓ ኤርትራ ልኡላዊት ሃገር እያ ልኡላዊት ሃገር እያ ካብ 1993 ጀሚራ ኣባል ናይ ሕቡራት ሃገራት እያ ግን ከዓ ኣብለኩም ኣለኹ ልኡላዊት ምዃንን ኣባል ምዃንን ዶብ ምጥራርን ወላ ዶብ እንተወዲእናዮ ማለት እዩ ዋሒስ ኣይኮነን ኩሉ ግዜ ሓደጋ ክህሉ ይኽእል እዩ ወራር ክህሉ ይኽእል እዩ ብዝኾነ ክመፅእ ዋላ ትግራዎት ንገዛ ዞም ፀጊዖሞም ዘሎ ሶም እንዲኦም ወሪሮምና ሶም ዶም 20 ዓመት ኣብ መሬትና ኮፍ ኢሎም ነይሮም ኣብ መወዳእታ እታ ፍታሕ ናይ ዓቕምታት ናይ ኤርትራ ኣብ ውሽጥና ውሽጣዊ ፅሬትና ውሽጣዊ ሓይልና ክነበራብር ኣለና ውሽጣዊ ዓቕምታትና ክነበራብር ኣለና እሱ ጥራይ ፍታሕ ናቱ ዋልታ ናይ ልኡላውነት ናይ ኤርትራ ህዝቢ ኤርትራ እዩ መወዳእታ ስለዚ ኣይተፈራርሑና ክንደይ ጉራ ሰሚዕና ኢና ኦኬ ኣምሓራይ ዶ ገለ ዶ በሊዕኩም ዶ ገለ ዶ መፂኩም ዶ ገለ ዶ እዚኣ በኣኽ ጉዳይ እታ ትቕፅል ወያነ ብሓቂ ናፅነት ልኡላውነት ኤርትራ ከምዝ ፀኒሑ ድዩ ካብቶም ካልኦት ሓይልታት ኢትዮጵያ ኸ ብምንታይ ተመሪፁ ከም ዋሒስ ልኡላውነት ኤርትራ ዝረአ እዚ ኣሎ እዚ ሚስ ኣሎ ሚስ ዝብልዎ እንታይ መስለካ ፅፅዋ እዩ ዝብሃል እንታይ ዝበሃል ወያነስ ብናፅነት ናይ ኤርትራ ይኣምን ነይሩ ኣነ ሎሚ እንተልዩ ሕፅረ ኣቢለ ክነግረኩም ወያነ ብ1995 ክጅመሩ እንከሎ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ኣብቲ ግዜ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝበሃል ውድብ እዩ መስሪትዎም ኣብቲ ግዜ እዚ ኣዝየ ንእሽተ ቆልዓ ኮይነ ኣብ ክፍሊ ታዕሊም እየ ነይረ ኦኬ ከምኡ ኣትሒዙ ታሪክ ንፈልጦ ኢና ስለዚ ወያ ኣብቲ ግዜ ዝበል ሓንቲ እንታይ እሞ ንሱ ንሪፐብሊክ ትግራይ ክፈሊ ዝቃለስ ዝነበረ እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ድማ ንናፅነት ኤርትራ ዝቃለስ ዝነበረ እዩ ወላ እኳ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ነቲ ሪፐብሊክ ትግራይ ናይ ምስራት እዚ ግብራዊ ኣይኮነን እንተበለኑ ወያነ ክልቲኦም ግን ንናቶም ቴሪቶሪ ነፃ ከውፅኡ ዝቃለሱ ዝነበሩ ስለ ዝኾኑ መሓዙት ክኾኑ እንታይ እቲ ፍልዩ እንተ ወያነ ሪፐብሊክ ናይ ትግራይ ካብ ኢትዮጵያ ፈልዩ ነፃ ከውፅኣ ዝቃለስ ዝነበረ ኮይኑ እታ ኤርትራ ኦልሬዲ ታሪኻውን ሕጋውን መሰረት ዘለዎ ቃልሲ ተካይድ ዝነበረት ንዓ እሞ ከዓ ከም ፀግዒ ከም ደጀን ዝቆፅራ ንዓ ናፅነት ከሚነ ዘይብለሉ ምክንያት እንታይ እዩ ነይሩ ከመይ ኣበይ ደኣ እንታይ ድዩ ደኣ እዚ ኩሉ ታዕሊማትን እዚ ኩሉ ታሽሙ ክንህቦ ደኣ ተዘይኣሚኑልና ኮመን ሰንስ ተጠቐሙ ማለት ቀላል እያ ብዙሕ ታሽሙ ኣይተልያን እዩ ህዝባዊ ቁሩብ ግዜ ወሲዱ ክዓቢ ምስ ጀመረ ህወሓት ናይ ብሓቂ እቲ ኢንተንሽናት ወይ ኣተሓሳስቦ ብዛዕባ ኤርትራ
نتجهده يزمس نيرو هو حات نسوز داليا ناصنت إيرترا يزدل نيرو حزب إيرترا زدوليو زي كونس نسوز داليا ناصنتنا إيرترا نسوز داليا عينت قمانا زلوا إيرترا يزدل نيرو بو إدما حزباو جنبار بيستفعل فس يمكن حزباو جنبار كركوبة زي كلا بتجزيتي أب ميليتاري دوكترين ميليتاري كم تقولوا لهم نحنا وتدراو كم زي تقولوا قال إذا مسافة زيعتهم زو 23 عين برهم كساب 88 تاع زي قليل زي شعبيه 77 78 79 قاعد كوز جمره مالك دفوت قالي فوكيس ناي غوريلا ناي دباي تواغاي كوينات يوم زكايد نيرو مخنياتو تي اب تግራይዝ ነበር ሓይሊ ገጅፋ ይኮነን ነይሩ ኣብ ከተማታት ጥራይ ዝተሓፅረ ነይሩ ቃፍላያት ንዑ ዲብያታት ገብሩ ማዕስከራት መሪፆም ይጥቅዑ እዚታት እዩ ነይሩ ናቶም ስራሕ ክሳብ 88 እየ ዝብለኩም ዘለኹ 88 ከዓ ሓደ ሜካናይዝድ ሓደ ምዱብ ሰራዊት ከጥቅዑ ምስ ተቐረቡ ኣብ በዓል ሽረ እንዳስላሴ ቃል ህዝባዊ ግንባር እዮም ፀዊዖም በጃኹም ሓግዙና ኢሎም ብሓባር ሓራውሲኦም ወማዕ ሰላማ እዚ እቲ ታሹ ማለት እዩ እቲ ህዝባዊ ግንባር ዘካይዱ ዝነበረ ኩናት ግን ኣብ መንጎ ክልተ ምዱብ ሰራዊታት ዝካየድ ዝነበረ ኩናት እዩ ክላሲካል ኩናት እዩ ነይሩ እቲ ዝበዝሐ ክፍለ ጦራት እቲ ዝበርትዐ ክፍለ ጦራት እቲ ዝበርትዐ እዚ እዩ ኣብ ኤርትራ ነይሩ ስለዚ ኣይርድኦም ነይሩ ስለዚ ሳቶም ናቶም ቅዲ ነይርዎም ህዝባዊ ግንባር ከዓ ንዑ ዝኾን ቅዲ ነይርዎ ባይ ዘ ወይ ሳቶም ናይ ደባይ ንምንታይ ናብ ህዝብኩም ዘይትሕወሱ ይብሉ ነይሮም እቲ ግዜቲ ሳሕልሲ ኤርትራ ዶ ኣይኮነን ህዝባዊ ግንባር ካብ ሳሕል እዩ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ ባርካ እዩ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ በዓል ሽዕቢ እዩ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ ሽላሎ እዩ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ ደቡብ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ ምብራቅ እዩ ነይሩ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እዞም ሰባት እዚኣቶም ግን ደጀን ነይርዎ ናይ ብሓቂ ዝገጅፍ ኩናት የካይድ ስለ ዝነበረ እቲ ገጅፍ ኩናት ንዕኡ ሳስቴን ዝገብር ንዕኡ ሂወት ዝህብ ንዕኡ ዘቕፅል ድማ ክፍልታት ነይርዎ ግድን ዓበይቲ ናይ ነዳዲ ዲፖት ክገብር ናይ ግድን ዓበይቲ ናይ መጓዓዝያ መስመራት ክገብር ናይ ግድን ዓበይቲ ናይ ጋራጃት ክገብር ናይ ግድን ዓበይቲ ናይ ዜና ናይ ካልኦት ናይ ግድን ነቲ ኩናት ነቲ ገጅፍ ኩናት ዝካየድ ዝነበረ ንዕኡ ዝድግፍ ደጀን ክገብር ግድን እዩ ከምኡ ዓይነት ኩናት ክገብር ኣይትኽእልና ሓደ ድልዱል ደጀን ዘይብልካ እንተኮይንካ ንዕኡ ክከላኸሉ ከዓ ህዝባዊ ግንባር ቁኑዕ ከም ዝነበረ ከዓ መወዳእታ ኣረጋጊፁ ማለት እዩ መወዳእታ እኮ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣይኮኑን መፂኦም ንኤርትራ ሓጊዞም ንሓራ ውፅኦም ንሕና ኢና ኢትዮጵያ ኮይንና እዚ ንሳቶም ዘባጭሉ ዝነበሩ ቀዋሚ ኩናት ዶ ገልሜታት ዝብሎ ዝነበሩ ንዑ ሰባቢርና ገልሜታት ከበሳታት ኣብ እንድየብሉ ግዜ ህዝባዊ ግንባር እዩ ንዖም ሓጊዝዎም ኣዲስ ኣበባ ገፁ ከይዱ ሓንቲ እዛ ናይ ሻሻወራር ይዛረቡላ እዮም ሓቆም እዮም ንህዝቢ ትግራይ ድማ የቐኒየልና ንብሎ ኩሉ ግዜ ንሕና ውዕሎ ናትና ኣይንጠልምን ኢና እቲ ፀገም ዘሎ ግን እቲ ኩሉ ደም ብሓባር ዘፍሰስናዮ ኣብ 1998 ክሳብ 2000 ዝነበረ ፋሕፋሕ ኢሉ ኣብ ኩናታት ኢና እንደገና ስለዚ ከም ውሕስነት ጌርካ ከምዚ ኮይኑ ነይሩ ዝምድና ንኤልና ክንዛረብ ኣይንኽእል ኢና ድሕሩ ዝሰዕበና 20 ዓመታት ድማ ህዝቢ ትግራይ ሓንቲ ፀቕጣ ይገበረኒ ወያነ ነቶም መራሕቱ እንታይ ከም ትገብሩ ዘለኹም እዚስ ብሰላም ንፍትሓ በቃ ገለ ኣይበለን በስ ትግራዎት ረእይዎ እዚ ንሕና ኤርትራውያን ብኸመይ ከም ዝረኣየና ክትፈልጡ ኣለኩም እቶም ኤርትራውያን ወየንቲ ዝብልዎ ጥራይ ሰሚዕኹም ብኸምኡ ኣይትኸይዱ ካሊእ ስቶሪ ኣሎ ናይ ኤርትራውያን ክነግሩኹም ዝኽእሉ ብሓቂ እንተዳ ኮይኑ ማለት እዩ ዝኾነ ሕጂ እውን ኣነ ቅድሕንቲ ክንነብር ኣይኮናን ግን እቲ ቀንዲ እቲ ናይ ሓቂ ማለት ሰላም ኣብዩ ነው ሰላም ዝኸውን ነይሩ እንትዝኸውን ቀደም ክግበር ምኽኣለ ነይሩ እዚ ናይ ሓቂ ፀረ ሰላም ዝኾነ ጉጅለ እዩ ንትግራይ ኣይጠቅምን እዩ ንኤርትራ ኣይጠቅምን እዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራ ዝተፈላለየ እዩ እዚ ጉጅለ እዚ ክበርስ ኣሎ ክኸይድ ኣሎ ሓድሽ ሃዋህው ክመፅእ ኣሎ እቲ እንታሹ ማለት እዩ ስለዚ እቲ ናፅነት ዝበሃል ዘሎ እቲ ብዝቃልሲ ከምዚ ዝብለኩም ዘሎ ድሕሪ ናፅነት ከዓ ህዝቢ ኤርትራ ተናፅነት ኮ أمر واقع زبهال الله بعربية أمر واقع
أمر واقع انتهى مالت مثلكم بقى هذا نجر فتوصل لا إيزي تخون تبلو كم يجير زبيرة بمسواته بقالسو تناسلنا تمسيوه كومنينيو قال مرجع عين برا تجزيتي سوفيت حبرت بقى أمينات لنيرة أمريكا أمينات لنيرة كلن عالم اتفوت ودي نير ويانا ولا كواجا أنت دليه زقبر عين برا كسب زكوينا نا إثيوبيان إيرتران ولا أكو تقادلتنا إيرترا بإثيوبيا منيرهم يحجزوا منيرهم تجري ني ولا سو يتقرر بعض سلازي قدوفونا بجهم قدوفونا السوم سلام هيكمنا نيركم أنتو تخونوا كبرتكم حليهم سكيت خوينات يخون بزخون يخون كم تتبلوا على صلوا الإساس والعوان بولو بزخون تخوينات عريفو أبسمع تبصيحو نبيت فرد خيرنا توسينو بتا زفرمكوما بقى قصينا نيرنا تخونو مز نجر تفتح نيرن تزخون حق نخني الأولونا نيرتات أمنيهم ناسنا نيرتات أمنيهم بالنا نيرنا بنصارو جن ولا دحريتنا كوينات ويانوز قبرز نبرة إيرتراو منت مدفان إيرترا بوشتا قطعاو محان قطات بمقبار ديو كلنا دبلوماسي إمبارغو بمقبار ديو زناي هيمانوت ناي أوراجا ناي بهيرات انتاش محمامات نمسها من سنة إيرترا بقال سو خمسة حبان إندا قبركا إيرترا بوشتا بخبيخا رمع كم تبليهم مرحتهم زقوبر نيرو مالتي هذا بناسنتن بالأولوية إيرترا زأمن حيلي كم زي يقبرني سلزي انتاي أبتزخف جزء أبتن عنز دوليوناز نبرو كم زي أبتقري أسكت الدالك إتلا أبوكا تالي يبلو كساب زدالوكا ولا نقتال أبوها مسوخي صعبو زبل مثل الله بتقري كم يكون تقبرني لكم مالك شو كساب زدالوكم مالك جبتي قدمي قالسن كساب زينا نتاز نبر مالك لكن الحيرود ما حيلو رخيبنا لكم حزب يسام زلوي نحكي بزخون زي تاريخ تناي ناسنا لازم I don't know أنا I am not لوني زي هو حتى am not لودو أي غيرن دو قلميتات زبال كلام فاروي باي ذا واي لومي كلهم حيلتنا إثيوبيا هم حزب إثيوبيا ناسنا نيسا يأمنيو لولاونا نيسا يأمنيو هذا خلتجن كم زي مفرح زي غازيتانيا بوليتيكا ونتاش مخرج كبل عصب دو كهومرا ودي أسمرا قلميتات نبلي اليوم وينتي إسرائيل وينتي هاي تقوى يا بعض قوي وتاج نقولوا كفرحوا تخينهم يوم زيهم اليوم سيتقادل تزنبور يوم اليوم سأب قدل تزنبور يوم كندي شنقي كندي سوا كندي بروباغندا وسقط تهزروا يسبعشو انتهي يوريدوا أنا أيدني أوكي جن يلن أم حراي أي قرباني تادو بناحنا سكر يلن كسب يجون أي تراين واقع خفيلي فلتوا يوم إثيوبيا فلتوا يوم قدام جزء در كنت عم بزبلو نيرهم وده سمع أنا ما حد يحكي لي بزهوني وده سمين نب سمين قص زخيدن نب علاقات وردن بعراي حادي يوم قال عين قتل مالك زهوني يكون anyway سمين كلهم كله أم حرو أنا كلهم إثيوبيا مالك you know سمين كلهم كله تاشمين يرو still is the same إسرائيل is إسرائيل I'm sorry جهرا يكون لازم يزري يعني تناس إنه إيرترا أمنو دو نسوم سلوز هون كالي دما زيادة طبيعة آخرية أم حرا إساس مس أم حرا كلام يسات إنه بالكا بتحدو جنكا مسوى يعني هناك كنسمر تايو نعي كم إيرتراوي سي تايف اللي مونغو يعني إن إيرترا توريرا ويا أم حرا إن إيرترا توريرا كل يوم بعد دو يكونوا كم يجري إذا أمونغو إيرتران تجراين زلا دوب بقى دبزاز كتكون بقى زي ترأخ كتكون زي الله تجبروا الدول يزلهم. What's going on, brothers? There's something cooking. قالوا له مالك you know. إزي project إزي نوح عمتات كسر حلو السنة يا حبيبي. بس كقرب كزارب زعبو.
دحري ناي كل التشيح مثلا دحري تسمع معات مونغو إثيوبيان ومونغو إيرترا استقبلوا فينا هذا سب مجمّر جزء كونتراري زخوني كابتن إحنا إيرتراويان زلمدنايو أقرارباتا زفلة صحف نقفي تاو صحف كصحف جميل سدما يوسف قبل هيوت بحال يوسف قبل هيوت بتعمل نفع صحافيو مهوريو ينبوبي صحفات ناتو كم رئيتو ناتو أنا عن تأجمي بالليل I enjoy problem بالليل مهنياتو نسو بتبعات ناتو رئيتو أقميتو مالتو بزخونا يوسف انتايز بلا بتجزيتي بحسيرو إيرترا كودق انت أخوينو انتاي قبر زلو نتي قدلنا إيرترا نعو هم خلو مهنياتو زماناويت إيرترا ناس إيرترا بزي قدلنا إيرترا بزي تناي تاريخ على سمالتو كب جزء فدريشن جميرو قدمو زنبري بوليتيكاو قالستات جميرو زنبرو سلفتات دحرو زنبري ناي ثورة إيرترا نزيتات ديسكريديت قبرو لك نعوسي فحفاح كتبلو لك نعو فحفاح انت تقبلك ترقوم ناي ناس إيرترا يلا مالتو أما انتاي based on what أما انتاي يستمرقو سنة سنتيو لازم يكون يغير تعمي إلى زخوني سالحام يوها حتى أماني تيناتو تجزات حسب ويانا من تاع كم زوريدنا كم يجريو زخينات كم استغيروا قال عينت معات قال إيرتراويان مورالنا مودع نيرو كم زيتات نيرو تتقيموا لي تجزاتي ممكن يجاو قدلي يلو تخطاتالي صحفات أغريبه تو أوريجينال ناتو بإنجليزية يو ريموت سايزين قدلي زبل ينيرو كنديو كلتات كم زخون جاي ذكروني ناوح غيري جين كبز ذكرو بمولو يوسف مرتعو يلو ماتشم انتاي زبل كما جماري عين وين تاي تيناتو مننتنا إيرترا بحال يلن يزبل بحيث زبل زمننتنا إيرترا استسنع بأعرابن بإيطاليانن استسنع منت زي كوينو إيرترا زبل منت يلن يزبل كبو يزبل قستي عندناتو تاشو مالتو تثيسس ناتو نزي أنا هو كحجي يزخل له كالي زقبر زول مالتو إتناي فدريشن زنبر نجازاروسو سئل كان حيالها صوتها هم زنبري مبر إثيوبيا سي رايت أواي نب إيرتراس نب إثيوبيا بعد ما كان إثيوبيا لي رمس إثيوبيا تقص ميرو على عينة بحالايو قد لنا إيرترا مسيو نحن نفلطو توم استواس أنا له أسبيع أنا نفلطو قاليو أسبيعنا نايك قرب تاريخ نفلطو مالتو يوسف أين برنا بقدلي نعو نورمال كل سد فلطو جهاز قبر زنبري ناي قبيلات هاديو ناي مونغو بالعلي توم شعو زقادو زنبرو ناي بحيرة تقرينيا دو قال كل تاريخو كونتكستو تتولك كله أب مقام انت دأتي هايو مجلس اللو على يوسف قن انتاي مزقبرو شيري بيك يوم مزقبرو نتكوكفو ألاطيمو دقا نامسنا شعبيا እንደገና ገለ بحيث زبل انتاي ዝገብሮ ንገድልና ኤርትራ በቃ ከምዚ طحاني ني منسيات زطحن ዝነበረ ቤት መጥሓን በቃ بزي علامه منسيات زبرسي بفلاي كان ناي كباسا منسيات كم تارجت ناتو دما ناب ناي كباسا حزبي كم يلو يغوساغس نيرو ማለት ብዙሓት ኤርትራውያን ዝበዝሑ ደቂ ከበሳ ምሁራዊ ዝኾነ ጭብጥታ የቕርቡሉ ነይሮም زخوني نسوا أبكلنا مهورات يونيرتي كتاعتناتو جن وشتي إزي يسرتنا إزي إحواتنا نبلغ ساعة جزء الله مالتو إزي بروح مسايدو سلمات مساي أجازيان إزي خالي قرب sophisticated كوينا إلهم ناي إحوات ندينا ناي بهالودو ناي قلميسات نبلغ كزمسي إزي مسرتناتو إحنا بقدمنا خنفلا لزي قبأنا أحزابنا نيرنا إزي جناي زخوني إزي بلاعي زخوني قدلي نسيو فلالينا كل عنا فيه من يوم نزل فاينانس قبره ويعني وزين عسى عامة تسرح لي حج إزي كساب كن من تايو نبزي ميديا تاع نزي يوتيوب نفلطو منا زحات الله زينا يوتيوبرز قطتا قدمو مسلانا ويانا سوحز نبرو
حجاب يوتيوبرز كوينهم كم ناي لوطي حيلتات كم ناي تعاوم كوينهم سعوكم زلو نفلطومينا كالي بساتلايت ديو بقلميتات كنت حيون إحنا تو مساكين لوطي عندنا كم حاجة قلميتات ندل سبات قرب حجي نبرابر لنا قليل أيكونن إذا بروجكت إزي قليل أيكونن أنت زي كوينو كم يجيب كحد إيرتراوي نزب تجري زبر زلو كم مصلحة عليت مصلحنا عليت وين زرعي تاي مالتي مسلكم وي تجرينيا يوم زوقع زلو إحنا هون تجرينيا سلسلة ناس نايكم حوارنا يوم مساع يا زلا أنا سي أب زوبا كسلا أب قدارف أب برسودان أمونغو بين عامرن أمونغو هذا دوان زبر زلو مقتتال زرنا يمسناتيو تمنجست خامس هذا دواي زلو زرنا يمسناتيو إلي بقى مس بين عمر خيدي كمو كبل لنا مال ديو تايمز قبل زلو زم سراجات الآخر له حوس أزدلي قد نقدر بزر أنت تأخينه أمونغو تقراوتن أمونغو أمحران فللي يلا نالقان قفل ترايو يقول نايب هالي فللي أتزي كوينه أمونغو ناي إسا تقرينيان أمونغو ناي تقراوتن بزر بعليه تتأخينه بزح فللي يلا أمونغو تقري أمونغوين أمونغو تقرينيان فللي يلا كوين لانجوج وان فاكتوري نال باشكا قال cultural expressions فللي كله يهون إذا زوبا إذا كبار حرج أمريكا كله سميتيكيو ناي سميتيك بلاد زلويو بعد الأورومو قال ميتاد ها كوشتي كالي كأكوموتات كله قيلو زريك بحال كلن جزء أرسو ديفاينكم قبل لنا انتهي مالتكم يجي زريك تقولون كلهم نتي linguistic group ديهم تقولوا زلهم ويس حدا بدمن بقلن أساسر قل انتهي يتي بتاريخ انت تأخوينه كلن حجرات أفريقيا the same problem الله دوباتنا أفريقيا بأوروباويان جزءاتيو تحنسيسو سلازي تغرينيا تراي أيكونن أبكلت تدوب زلو تغري تعنز ولا دول بهير مالتيو أبكلت تدوب يزلو كناما كمولو ساهو كمولو عفر كمولو السودان تلامسيهم سومالي كلت سومالي لو حواتا مع سومالي كله سومالي بالجنج فقر لهم قلنا إثيوبيا وسومالي يوم زلو أورومو كمو كينيا إثيوبيا انتهي يز بروبلم نمنتعيو أبتقراو ترايك مصن كله مس تاريخ انت أساسر مس قل انت أساسر ما عارف قل ميتاد مصن زلو what's the problem so إزي كنستقبلوا لنا إزي دما قليل أيكونن قدم ويانا بسلطانهم كله مثل ألم زجاج إنجاز مثلا نيرو بقى مجمع كوينات ناي سعان شو من تكسب تشيح زنبرة حقنا يرسلون كنسبرينا بالنور كم تجزيت حقنا يرسلون كنسبرينا كلهم حقنا تقرينيا كنسبرينا مالتينير تي مونغو تقرينيا ناي يتفضلون مونغو تقرينيا ناي بقليل كفتح زكال مونغو قرابات تزركب مفاحف حاجة بحسر زوالي إذي تمهرتي بحبار بسلام منبار بنقدي بقطعبا بخالب متأسسارن بسلام أبناء سلام هواه كفتح زوجي تجي كوين بتابنجا زفتح يكون أبسلطانهم كله بقى أنت بحيل فتينا ما يتحال الله بيرو بعد يوسف مسيوم يوسف قبل هوت حواتنا قال مليتاتنا قال النبالكا متصليهم حجم مخا ويانا خب سلطان مستقل لي تقراوت بفلا حجكو صقم يخون حجي زلم حدار ناي تقرا عبي بده يزلو زخونه جن اب زين ويانا زنبرو لغزون نبي إثيوبيا داغم كيتكا إثيوبيا ناي مغزا عدلات أزجو سبيبي مكنياتهم سكول تبعي سوميو مس أورومو تبعي سوميو مس سومالي تبعي سوم مكنياتهم سوميو بحيتو ماني روبت السلطان إثيوبيا لذا حنت عدل زلاتهم نسمين قصومنا بإيرترا السفاية نساء تقبر انت وين كدما إذا حواتينا كتمصر له نزي انترناشنال دوب نزي أهجراو دوب نسو بقى دبزاز كتقبرو كم زي الرئين إحنا زي حادينا قال عينك نبلكا صوتك تبل
قروب تسافح أجاركا كسب مساوع قصن تدا كسافح إلى موقع بحر قروب أبو أجاركا تدا حسيب كجلي ويكا زخون تدا خوين دما تسعجاجع حاجة لما بعل بدا جلي أفدق بحر الترحاب كجلي عين أبكم يوم زلوا البروجكت نسيو by the way يوسف قبر هو إذا سجمات إذا مستفاد حج مسين تايلو فتحنا يتجراوات نسمين قصكم مهاجيلو يوسف قبر هو it is spiritual leader نايدهم سباتيو تمنفسه مراحي نبعل بروح مسائي تحت لزيوم بقى بزنا قدمنا زمن اوريت اتحساسبا بسبب زمناوي ازي مهوري نفعي ግን أزي ጎሳው ዝኾነ አተሓሳስባ ዘለዎ ሰብ እዩ እሱ ስለ ዝኾነ በቃ ብዓይኒ ናይ ሓደ ብሄር ዓይነት ዝርኢ ሰብ እዩ ሰሉስ እንታይ ኢልዎም ሕጂ በቃ ምስ ኢትዮጵያ مع السلامة ኢልዎም ተሓንቲ ዕድል ኢትዮጵያ እዚ ትግራይ ሰርቫይቭ ክትገብር ክትነብር ተኾይና ትግራይ ኢልዎም ንሰሜን ገጽኩም ይኹም ኖ ዋንደር ስለዚ እሕዋት ብዙሕ እዚ ከገርሐና ይብሉ ንሕና ምስ ትግራዎት ግን ትግራይ እንተ ዳወዲቃ ንሕና የላና ትግራይ እንተ ዳጠፊያ ያ ናይ ኤርትራ ጠፊያ ያ ኤርትራ ኩሉ እንከሎ ኩሉ ግዜ ናይ ከባሳይ ማለት እዩ እዞም ኩሎም ኤርትራውያን ወየንቲ ድሕሪ ኤርትራውያን ኢለ ከማን ኣነ ክገልጾም ኣየሸግረን እዩ እንሳያ ሓደ ክቦም ትማሊ ብዝኾነ ሓደ ክቦም ክብላ ይደልን እየ መንእሰይ እዩ ስለዚ መንእሰይ ስለ ዝኾነ ኣነ كخبرة زلني زخاني مساي تعدي منيرو أب حدا تي في مرب كتريوت خليهم توماس تعمل صب ملحنتي أنا بتعمي فتيو تودي مالتي تعرأيو أي سمع معلوني كين تزجرمت إن انتايلو شو هم اللي سووا يدلهم انتايو نمس تقرأ كي تعركس مس عم حرام بهلنا إرساسي نإرترا بحلاو بجلسي نتقرأ سجيرس أبغندر تقرينيا تري نتجز بتقرينيا سجيرس أبغندر نعم حرو تقرينيا تري قال عينت إلي يزاربنا حجي زانا قرزيات دقاقم يخلق زي أو مشونو دكتور دبرسين كي ترفز ولا يكون زي حجي انت حيز اتحاسبنا يزوم سبازياتهم انت مثلنا ايترا انت انا زلني مثلنا ايترا زوم سبازياتهم يبلون مخنياتو ايتانا بحر دار زخدتنا بقالوت كللاتنا اثيوبيا زرأيتن بهلي بهلاو جلنا ايترا ናይ ትግርኛ ሙዚቃ አይኮነን ነይሩ ብሄራት ኤርትራ ባህላዊ ሙዚቃን ትልሂታትን ናይ ብሄራት ናይ ኤርትራ ዘላሊ ጉጅለ እዩ ነይሩ ለዚ ኢትዮጵያውያን ምስ ባህልን ልማዳትን ሳዕስዒትን ናይ ኤርትራ ዘላሊ ባህላዊ ጉጅለ እዩ ነይሩ ኩናማ ነይሩ ትግረ ነይሩ ናራ ነይሩ ገለ ነይሩ በናይ ሙዚቃ ናይ ትግርኛ አይኮነን ባህር ዳር ተራይ ግን ዞም ሰባዚያቶም ብኹም አይሓስቡን እዮም ኤርትራ ክብሉን ከለዉ ዓሰብቲ ይረአዮም ደንከል ይረአዮም ድዩ ሳሕል ትግራይ ይረአዮም ድዩ ማርያ ጸላም ይረአዮም ድዩ ባርካ ይረአዮም ድዩ ሆሚብ ሕዳረብ ይረአዮም ድዩ ዓንሰባ ጻዕዳ ወረምቦነኹን ይረአዮም ዞም ሰባዚያቶም I don't think so አይመስለንን ويانا خالص كأهم إسرائيل خواتينا حزب إسرائيل قلبتها كلهم كلهم إذا خبصنا إسرائيل by the way حزب خبصة نا إسرائيل حربنيا حزبي نا إسرائيل لعل سبو خفيل اللمبر تحس سبا يخفل الله حزب إسرائيل ونتو مس حزبي أنا حزبي وخر عليه رئيه أبجزء كوينات أبجزء سجم رئيه أبز حلف عيسى عمتها في إناينا بزيتات كتعمو تو وي بزيتات تشمل قبرو تقشش وقل ميتات عايت قولونه
ኤግዛክትሊ ፈልጥ ኤስቢኤስ ናቱ ኣይህብን ዘይናቱ ኣይደልን እዩ እቲ ልኡላዊ መሬት በዞም ወያኔ ተታሒዙ ዝነበረ ክምለስ እዩ ኣብቲ ወሰናስን ድማ ናይ ሓቂ ኣብ ፍትሕን ኣብ ሕግን ዝተመስረተ ዝምድና ክህሉ እዩ ምኻድ ናይ ወያነ ከዓ ንልምዓት ናይ ክልቲኡ ዝኣሕዛብ ክኸውን እዩ መስለኒ ሓዋዊሰዮ ኣለኹ ገለገሊኡ ክሓልፈዮ እንተ ኣብ ገሊኡ መሊሰዮ ኮይነ ማለት እዩ እታ አይ ቲንክ ደንጊ ኣለሁ መስለኒ እታ መርገፂታት ናይ ተቃውሞ ከመይ ይርእይዎ ተቃውሞ ንብሎ ዘለና ሕጂ የጀማዓ ጫካ እዩ ሓደ ውድብ ወይ ክልተ ውድብ ወይ ገለገለ ዓይነት ኣይኮነን ኣሚ ዝተፈላለዩ እዩ ዘሎ ነው እቶም ብሩህ መጻኢ ዝበሃሉ ዘሎ ምፀረ ገድሊ ናይ ኤርትራ ዝኾኑ ተቃውሞና ኢሎም ከዱ እቶም ኣግዓዝያን ዝበሃሉ ተቃውሞና ይብሉ እዚ ከምኡ ዓይነት ዘይብሉ ከምዚ ሓውነት ማሊ ረኺበ ዝነበርኩ ናይ በዓል ስምረት ድዮም ገለ ዝበሃሉ ኣብ ትግራይ ንጨፋጨፍ ኣለና ምስ ወያነ ዝብሉ ኣብለው እቲ ኣክል ዝበሃል ምስ ወያነ ዝፀጊዑ ኣሎ ኣኺልዎ እዩ ንስዋ ቀይቀይሉ ባይ ይኣክል ድሕሪ ሕጂ ኦኬ ካልኦት ከ ኣለዉ ሌጂቲሜት ኮስችንስ ዘልዕሉ እሞ ኣደቦም ገይሮም ነዚ ሕቶታት እዚ ከዓ ዘጎሳጉሱ ከዓ ኣለዉ ሰው ብዙሕ እዩ ተቃውሞ ዝበሃል ዘሎ ስለዚ ኣነ ገሊኦም ትሚኢሎም ትመሪፆም ማለት እዩ ገሊኦም ዘይሻራዊ ዝመስል መርገፂታት ወሲሶም ከምዚ ዲፕሎማሰኛታት ወይ ጳጳስ ዓይነት ምሸለካ እዚ ውግእ ንሕና ንኩኑ ነና ደው ክብል ብሰላም ክዓርፍ ዳዳዳዳዳ እዚ ሓደ ዲፕሎማሰኛ ይኮም ዝዛረብ ወይ ከዓ ጳጳስ ክኸውን ኣለዎ እምበር ቃንዛ ናይ ኤርትራ ዝስምዖ ሰብ መርገፂ ክወስድ ኣሎ ኣብዚ ግዜ እዚ ባህላ እያ ግን ናቶም መሰሉ እቶም ሳልሳይ ግን ምስ ወያነ ወጊኖም ብርኡይ ምስ ወያነ ወጊኦም ንፕሮፓጋንዳ ናይ ወያነ የተዓባብዩ ኣምፕሊፋይ ይገብርዎ ኣለዉ ይዝርግሕዎ ኣለዉ ፈፂምካ ዘይተረጋገፀ ወሬ ካብ ኒው ዝመፀ ይጥቅዎ ብገጂፍ ገይሮም ሕብራዊ ገለመይታት ገይሮም ከዓ ታሽሙ ገብሩ ኣለዉ ኣብዚ ግዜ ምስ ወያነ ተሰሊፍካ ምምካት ከም ሓበን ገይሮም የቕርቦ ፀቕጥታት ገብሩ ከዓ ነብቶም ካልኦት ምሸለትካ ሳምሳነ ተዘይኮንካ ነዚ እንተዘይደጊፍካዮ ተቃዋማይ ኣይኮንካን ከምዚ ያ እዩ ንሳቶም ሲ ናይ ተቃዋማይ ሰርቲፊኬት ዝህቡ ገለ ዓይነት ዲሉዥን ኣለዎም ብዛዕባ ነብሶም ዘለዎም ገምጋም ኣዝዩ ታሕቲ እዩ ኣነ ፎር ኢንስታንስ ሰርቲፊኬት ዝፈኒ የለን ክልኢቶናተይ እየ ዝውንን ፒሪየድ ኦኬ ካልኦት ከዓ ኣሕዋትና ከምኡ ኤርትራን ብዙሓት ናይ ሓቂ ጀጋኑ ዝኾኑ ተቃውሞ ነብሶም ከም ተቃወምቲ ናይ መንግስቲ ዝቆፅሩ ግን ኣብዚ መርገፂ እዚ ኣነ ኣስማት ምጠቀስኩ ነይረ ሕጂ ግን ኣብቲ ፌስቡክ ስለ ዘሎ ኩላትኩም እቶም ከምኡ ዝገበርኩ ክብሪ ናይ ሓቂ ኣኽቢርኩምና ኢኹም ንፉዓት ቀፅልዎ ኣብ ውሽጢ ኤርትራ ክግበር ዝግብኦ ኣብ ውሽጢ ኤርትራዊ ክልል ኣብ ውሽጢ ኤርትራዊ ደንበ እዩ ዝግበር ምስ ናይ ባዕዲ እሞ ከዓ ደመኛ ዝኾነ ጉጅለ ምስኡ ተፀጊዕካ ወይ ምስኡ ዘሚትካ ንሰራዊት ናይ ኤርትራ ፋሕፋሕ ክብል ንሃገር ኤርትራ ንክትውረር እትፅውዕን ተጎሳጉስን እንተ ኮይንካ ፈርጌት ኣባውት እዩ ከብዚ ዝለዓለ ታሪኻዊ ክሕደት የለን ታሪኻዊ ክሕደት እዩ ናይ ሕፍረትካ ባሃ ፓይ ለቢስኩም ኢኹም ማለት እዩ ሰሚዕታዊ ኣይኮንኩን ዘለኹ ሎማኒ ኣም ቴሊንግ ዩ ኤግዛክትሊ ዋት ኣይ ፊል ሓቂ ዝሰማዕ ዘለኹም ሳይ ዝነግረኩም ዘሎ እመንጎ ሃገርን እመንጎ ሃገራዊ ሕቶታት ኩሉ ሰብ ክቆመሉ ዝግብኦ ተጋፋይ ይኹን ዘይተጋፋይ ይኹን ክቆመሉ ዝግብኦን እመንጎ ፖለቲካዊ ሕቶታትን ሓዋዊሶም ታሽሙ ገብሩልካ ሰራዊት ናይ ኤርትራ ከም ሰራዊት ናይ ኢሳያስ ሰራዊት ሻዕብያ ሰራዊት መዓርፍ እዚ ሰራዊት እዚ 30 ዓመት ሓንቲ ከይተኸፍለ መስኪን ዶባት ናይ ሃገሩ ክሕሉ ፀሓይ ህሮርማይ ኩሉ ፕሮጀክታት ዝበሃል ዘሎ እናተሳተፈ ያኸቅሮ ብሕንከት ክስማዓና ኣሎ ኣነ ነቐፌታት ተዳለን መንግስተይ እዩ መንግስተይ እንተኮይኑ ድማ ብዝግባእ ኣብ ግዜ ሰላም ኩናት ኣብ ዝግበረሉ ግዜ ብዘለናዮ ታሽሙ ግዜ ግን ቀዳምነት ኣይሂቦን እዩ ንሱ ቀዳምነት ናይ ድሕነት ናይ ሃገር እዩ
أنا هم سراويتي دو إلى الله إلى ما جمريا declare كده رجعي إيه period you know ስለዚህ ታዛዝማ ይዞም ሰባት እዚኣቶም ጀማ ኣነ ብጣዕሚ ሓደገኛ ማልሲ ብዝኾነ ይኹን at any cost ስልጣን ክሕዙ ዝደልዩ ዘለዉ ሰባት እዮም እዚኣቶም እዚ ታሪክ ናቶም ከርኢና ኣለና እቲ ፕሮጀክት እዚ ኣዝዩ ረቂቕ ዝኾነ ፕሮጀክት እዩ ካብ 2000 ኣቢሉ ዝስርሓሉ ዝነበረ እዩ ስለዚ ቀሊል ከም ዘይኮነ ኣነ ይበርሃለዩ ዘሎ ማለት እዩ ፕሮባብሊ ድሕሪ ሕጂ ምጥንቃቕ እውን ከድልየና ጥራይ እንታይ ክብል መሰል እዩ ምቁዋም መሰል እዩ ዝኾነ ይኹን ሰብ ሰርቲፊኬት ኣይሂባካን እዩ ተቃዋማይ ድኻ ተቃዋማይ ይኹንካን ኣነ ነብሰይ ክሪቲክ እየ ዝቆፅረ ነብሰይ ኣይ ዶንት ኖ ብቃል ኣይረኸብ ኩሎም ብትግርኛ ስለዚ ሓንሰብ ተቃዋማይ ይብል ሓንሰብ ነቐፌታ ሃቢ ድዩ ዝበሃል እብል ሓንሰብ ገለ ብል ነብሰይ ዘይኮይኑ ከም ፖለቲካዊ ኦርጋን ኣሚነሉ ዝተሰለፍ ኩሉ ተቃውሞ የለን ክሳብ ሕጂ ምክንያቱ ዲስኣፖይንት እዩ ኩሉ ግዜ ዲስኣፖይንት ገብሩኒ ትብኦነስት ውጅ ስለዚ ብኡ እየ ድማ ብዝመወዳእታ እንታይ ኢለ ኣለኹ ለውጢ ብውድዓዊ ኩነታት ናይ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ ክበቁሎ ኣለዎ ከምዚ ሓደ ሰብ ልቡ ምስ ሓመመ ካብ ካልእ ሰብ ልቢ ትራንስፕላንት ትገብረሉ ለውጢ ሕጂ ንሕና ካብ ወያኔ ናብ ኤርትራ ትራንስፕላንት ክንገብሮ ወይ ካብ ኖርዌይ ወይ ካብ ኤውሮጳ ወይ ካብ ሱዳን ወይ ካብ ማዕርፍ ኖ ውሽጣዊ ኩነታት ናይ ኤርትራ ዝደፍኦ ለውጢ ጥራይ እዩ ኣነ ድሕሪ ሕጂ ንከምኡታት ከምኡ ክገብር ካርኢቶታት ኣይክህብ እየ መንግስቲ ነቕፎ እንተኮይነ ክነቕፎ እየ ዝኽልክለኒ የለን እቲ ሓንቲ መንግስቲ ቪዛ ይህበንን እዩ ኤርትራ ንካውቱ ወይ እንተእትኻ ቀይደኒ ስለዝኾነ ኣይከይድኒ ግን መንግስቲ ናተይ እዩ መንግስቲ እዚ መንግስቲ ናተይ ስለዝኾነ ከዓ ሃስል ገብር እየ ምስሉ ፒሪየድ እንተዘይኮይኑ ግን ፖለቲካዊ ሓይሊ ህልዩሲ ኣብ ኤርትራ ለውጢ ከስገድድ እዩ ገለ ዝበሃል ብጣዕሚ ክንጥንቀቐሉ ኣለና ድሕሪ ሕጂ እዚ ንሪኦ ዘለና እቲ ሓደጋታት ንሪኦ ዘለና እዩ ኦኬ እቲ ካሊእ መወዳእታ ክብለ ዝደሊ ነጥቢ ስኢልካ እዩ እዚ ኣምሓራ ይወረረካ ዘቤታት ዝበሃል ዘሎ ንሶም ኣምሓራ ይወረረካ ነበሩ ናይ ሒዞም ክወሩና ደልዩ ኣለዉ እንታይ እሱ ደፎ እሱ መሊሰዮ ኣለዎ ኦልሬዲ ኣብ ናይ መፃኢ መወዳእታ እንታይ እዩ ክመስለኒ ኣነ ከም ናተይ መደብ ከም ናተይ እንታይ እዩ ዝረኣዩ ዘሎ መስለኩም ቅድሚ ሕጂ እውን ደጋጊመ ገሊፀ ኣንቃፂ ናይ ሰላም አንቃፂ ናይ ምዕባለ ናይ ዞባ ዝነበረ ብፍላይ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን መንጎ ኤርትራን ኩሉ ዝግበር ሰላማዊ ዝኾነ ዝምድናታት ገታኢ ዝነበረ ሓይሊ ክምንቆስ ኣለዎ ኣነ ክምንቆስ ኣለዎ እየ ዝብል ወያነ ክጠፍ ኣለዎ ወያነ ጥራይ ዝኾነ ኣሰሩ እቲ ስነ ሓሳቡ ብሊም ኦርናት ቋም ናይ ኢትዮጵያ ከይተረፈ ቅየርካ ኣሎ ኣነ ኢትዮጵያዊ ኣይኮንኩን ኣይግድሸንን እዩ ግን እዚ ኢትዮጵያውያን ገዛ ርእሶም ይፈልጡ እዮም ምስልምንታይ ይተራምሱ ኣለዉ እዚ ኢዳዝን ሚን እቲ ፌደራላዊ መዋቅራት ገለመሌታት ከፍርስዎ ማለት ዘይኮነስ ኩሎም እቶም ዘለዎ ክሳብ ሕጂ ኦሮሞን እምነት ኢንጆይ ዝገብሮ ዘሎ ዝፈትዎ እቲ ናፅነታት ዝፈትዎም ክልላት ክፀንሓ ክእለ እየን ግን ኣብ መንጎ እቲ ፌደራል መንግስቲ ዘሎ ሚዛንን ኣብ መንጎ ክልላትን ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ዘሎ ስልጣናት ኣዝዩ ክንፀርን ክፀብምን እዩ ድሕሪ ሕጂ ከምዚ ዝመስለኒ ዘሎ ማለት እዩ እቲ ፌደራል ጋቨርንመንት ሞር ሓይሊ ክህልዎ እዩ ዝብል ግምት ኣለኒ ንሱ ጥራይ ዘይኮነስ እዚ ፍሉይ ሓይሊ ዝበሃል ክብንጠስ ኣለዎ እንተዳ ኢትዮጵያ ሰላም ክትረክብ ኮይና ምክንያቱ ነፍሲ ወከፍ ክልልና እናቱ ክፍለ ሰራዊታት እንተዳ ዝሒዝ ኮይኑ ፅቡቅ ኣይኮነን ተቋም ናይ ኢትዮጵያ እውን ከምዚ ዝበልኩኹም ሃገራዊ ሰራዊት ኣሎ ብፌደራል ጋቨርንመንት ብፌደራል መንግስቲ ዝእዘዝ ፌደራላዊ ፖሊስ ኣሎ ብፌደራል መንግስቲ ዝእዘዝ ክልላት ካናታትን ፖሊሳት ኣለዎ ተወዲያ ስለዚ ከምኡ ከውን ምዃኑ ኣነ ግምት ኣለኒ ኤርትራ መሬታ ክትመልስ እያ ጥይት ከይተኳስና ሰብ ከይሰዋእና መሬትና ክንመልስ ኢና ትግራዎት ትግራይ ከምታ ንፈልጣ ክትከውን እያ ኣም ቬሪ ሶሪ ወያነ እዩ ከዓ ኣብዚ ኣእቲኩም ዘሎ
اوكي تام دلون زوم والقايتن جلز بلون نو عمتها قالوا نيرو ناتو مصر وسان وهبهم ويانا زقطهم نيرو كوديو مساتهم تسبحي من السودان زراخ مريت ناي تግራይ باي باي كويدي رايا كوديو كالي بوتاتاتهم كله لذي موداتا وياني ني حزب تግራይ تاي تقومون تدايلنا حزب تግራይ كم ኢትዮጵያው መሰሉ ተሐልዩሉ ኣብ ሙሉ ኢትዮጵያ ሰሪሕን ኸይነብር ወያነ ጠንቅ ኮይኑ ህዝቢ ትግራይ እቲ ብቋንቋ ድዩ ብባህሊ ድዩ መሳሰል ተባሂሉ ብሓባር ተረዳድዩ ምስቶም ከምቲ ዓብይዋ ዝነበረ እቲ ግዝኣት መሬትና ተሓልዩ ንኸይነብር ጠንቂ ኮይኖም ዘሎ ሕጂ ንኣብነት ራያን ተዳ ተፈልዮም ኣነ ይሕዘሎም እየ ወልቃይት ተዳ ተፈልዮም ካልኦም ተኮይኖም ኣይሕዘሎም እየ ኩሉ ጠንቁ ምን እዩ ሳቶም እዮም እዚ ኩሉ ሃብቲ ናይ ኢትዮጵያ 27 ዓመት ክምፅእ ክጥቦ ክሕለብ ዝፀንሐ ውሑዳት እቶም መራሕቲ ናይ ወያነ ዝበሃሉን ምስኦም ብረብሓ ንሳቶም እዮም ረቢሖም ኩሎም ስድሮኦም ወፃኢ እዮም ዘለዉ ሕጂ እቲ ህድና ክጅመር እዩ እቲ ሃድም ክጅመር እዩ ገሊኦም ክሞቱ እዮም ክቅተሉ እዮም እቶም ብሂወቶም ዘለዉ ክስቀሉ እዮም ምክንያቱ እዚ ትሪዝን እዩ እዚ ክሕደት ናይ ብዝላዕለ ደረጃ ክሕደት ብሕጊ ዝሕትት እዩ እንተዳ ተታሒዞም ማለት እዩ ክቅተሉ እዮም እቶም መራሕትና ወያነ ቅንጠቡ እዮም ሓድሽ ንሰላም ልክዕ ከምዚ ሓዳሽ ጀርመን ካብ ናይ ናዚ ዝበቐለትሉ ኣብ ትግራይ ከዓ ሓድሽ ገስጋሲ ሓይሊ ብሰላም ምስ ጎረባብቱ ዝነብር ሓይሊ ክፍጠር እዩ ኣነ ከምኡ ዝብል ግምት ኣለኒ ንሕና ኤርትራውያን ዳላይ ሰላም ህዝቢ ትግራይ ከዓ ፀላኢና ኣይኮነን 10 ግዜ ደጋጊመ እየ ንሕና ምስ ህዝቢ ትግራይ ፅልኢ የብልና ክሳብ ሕጂ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራ ዝገበሮ እንታይ ማለት እዩ እዚ ንወያኔ ሕቆ ብምዃን ኣብ ልዕሊ ወያነ ፀቕጢ ብዘይምግባሩ ኣንታ ነዞም ኤርትራውያን ተሃሲቦም ኣለኹም ንኢሳያስ ክትብሉሲ ነዞም ኤርትራውያን ሃሲኹም ነው ኣሕዋትና እንዲኦም ኣይበሉን ህዝቢ ትግራይ ታሪኹ እዩ ግን እሱ ክሓልፍ እዩ ንሕና ንቅድሚት ኢና ንጥምት ሕጂ ከምዚ ዝመስለኒ ኩላትና ድማ መንቋሕቋሕታ ዘለና ናይ ብሓቂ ንዕቤት ንጥምት ዘለና ናብ ከምዚ ኢና ክንጥምት ዘለና ዶብ ናይ ኤርትራን ኢትዮጵያን እታ ሕምብርቲ እታ ኣምብሊካል ኮርድ ክትብተኽ እያ ዶብና ክንፀር እዩ ብዛዕባ ልኡላውነት እንተ ደኣ ኮይኑ ክሳብ ሕጂ ኣብ ልኡላውነት ናይ ኤርትራ ዋጋ ክኸፍል ቅሩብ ዝኾነ ሓይሊ ህግድፍ እዩ ህዝባዊ ግንባር ወረበር በሎ ኦኬ ብሃገራዊ ልኡላውነት እንተ ደኣ ኮይኑ እዚ ኢሳያስ ተመሻጢሩ ክልግበኩም እዩ ክልቅበኩም እዩ ግን እዚ ናይ ኤርትራውያን ወየንቲ እዩ ኤርትራ ዶባታ ክትሕፀፅ እያ ተኸቢራ ኣብ ልኡላውነት ዝተመስረተ ዝምድናታት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ክግበር እዩ ኣብቲ ዞባ ድማ ድሓን ዝኾነ ንፋስ ምንቅስቃስ ኩሉ ዝብል ግምት ኣለኒ እዚ ድማ ንኤርትራ ውሽጣዊ መሳርዓ ንክትገብር ዕድል ክህባ እዩ እዚ ክብለኩም ዝደሊ ካሊእ እቲ መወዳእታ ኣብ መንጎ እዚ ኣሕዋት ኢና ዝብል ሓንቲ ክነፅረ ዝደሊ ኣብ መንጎ ዜግነትን ኣብ መንጎ ባህላዊ ምትእስሳራትን ዘሎ በዓል ዮሴፍ ንዕዮም ክቆልፁ ዝደልዩ ዮሴፍ ገብረ ሂወት ዝብለኩም ዝነበርኩ እቶም በዓል ኣንሶም ኢልኩም በዓል እዞም ኣሕዋት ዲና ንመንነትና ኢና ንቃልስ ኣለና ወዘተ ወዘተ ዝብሉ ኤርትራዊ ሓደ ኤርትራዊ ንመንነትና ኢና ንቃልስ ዘለና ወያነ ጠፊኡሲ መንነትና ናይ ዘርኢ ምጥፋእ እዩ ክብለኒ እንከሎ ኣብ ትግራይ እንታይ what the hell is going on ኣነ መንነተይ ኤርትራዊ ምክንያቱ ባይ ዘ ወይ ምሳ ድማ ብዚ 20 ዓመታት እንታይ ዝበሃል ነይሩ ያይ ፈሊጣን ኮይኖም ኣብ መንጎ መንነትን ኣብ መንጎ ዜግነትን ፍልልያት ኣሎ ያ ብዜግነት ንስኹም ኤርትራውያን ክትኮኑ ትኽእሉ ኢኹም ንሕና ኢትዮጵያውን ክንከውን ኢና ብመንነት ግን ሓደ እዩ መንነትና ጋርቤጅ እዚ ጋርቤጅ እንታይ መስለኩም ክነግረኩም ልኡላውነት ናይ ሓደ ሃገር ሓደ ስቴት ክበሃል እንከሎ ዝቆፃፀሩ ግዝኣት ኣለዎ ኣብ ውሽጢ እቲ ግዝኣት ድማ ንድሕነቱ ድዩ ንዌልፌር ናቱ ዌልቢን ናቱ ንድሕነቱ ንብልፅግንኡን ወዘተ
ዝከላኸል ዝለዓለ ስልጣን ዘለዎ ሓደ ስቴት ይበሃል እዚ ልዕሉ የለን ኤርትራ ንኣብነት ልኡላዊት እያ ክንብል ተጠቒና እቲ ልኡላውነት ናታ ብከምዚ እዩ ዝግለጽ ናይ ኤርትራ ካርታ ኣሎ ማለት እዩ ናይ ኤርትራ ዶብ ኣሎ ማለት እዩ ኣብ ውሽጢ እዚ ዶብ እዚ ዝነብር ድማ ብመሰረት ቋም ናይ ኤርትራ ኣብ ውሽጢ ተወልደ ድዩ ገለመሌታት ድዩ ኤርትራዊ ይበሃል እዚ ኤርትራዊ ዝበሃል ዘሎ ህዝቢ ድማ ንዕኡ ዝከላኸልን ንናቱ ጥዕናን ትምህርትን ድሕነትን ወዘተረፈ ዝለዓለ ስልጣን ዘለዎ መንግስቲ ከዓ ይህሉ እዚ መንግስቲ እዚ ካብቲ ልኡላውነት ማለት እዩ እቲ መንግስቲ ስልጣኑ ካብዛ ልኡላውነት እዚኣ ካብታ ካርታ ናይ ኤርትራ ኣይተሓልፍን እያ ኦኬ እቲ ዜጋ ድማ መንነቱ ኤርትራዊ እዩ ዜግነት ቀጥታ ትርጉም ምስ መንነት ኣለዋ ምክንያቱ ወረቐት መንነት እዩ ኮዝባ ሓላፍነት ናይቲ ዜጋ ድማ ነቲ መንግስቲ ካካይዶ ስልጣን ዝሃቦ ስራሓት ከም ምክልኻል ድዩ ሰርቪስ ኣገልግሎታት ናይ ምሃብ ድዩ ካልእ ድዩ ንዕኡ እቲ መንግስቲ መታን ከካይድ ከዓ እንታይ ይገብር እቲ ዜጋ ይግብር ብቀረፅ ድዩ ብካልእ ድዩ ንዕኡ ነቲ ሰርቪስ ዝኸውን ከዓ ይገብር እዚ ናይ ምትግባር ከዓ ስልጣን ኣለዎ እቲ መንግስቲ እዚ እቲ ዘመናዊ ስቴት ወይ ከዓ ዘመናዊ ሃገረ መንግስቲ ወይ መንግስቲ ንበሎ እዚ እዩ ከምኡ ድማ ሓደ ሱዳናዊ መንነት ይህልዎ ሓደ ኢትዮጵያዊ መንነት ይህልዎ ሓደ ወዲ ሓደ ክልተ ደቂ ቢና ዓምር ንበል ምክንያቱ ብትግራይ ይዛረብ ስለ ዘለኹም ብትግርኛ ጥራይ ይዛረብ ዘለኹ ይመስለኩም ክልተ ቢና ዓምር ኣብ ካሰላ ቅመጡ ንበሎም ሓደ ኤርትራዊ እዩ ኣብ ኣከባቢ ሳዋ ወይ ዓዲ ዑመር ወይ ገለ ዓዲ ሰይድና ገለ ኣብ ኩሙታት ተወሊዱ ንበሎ ሓደ ግን ካብ ግዜ እንግሊዝ ጀሚሩ ኣብኡ ኣብ ካሰላ ተወሊዱ ሱዳናዊ እዩ ንክልቲኦም ቀቢላ ተዳኺኖም ግን ሓደ እዮም ማዕረ ዜግነት ኣለዎም ይብሎም ዋይ ቢኮዝ መንነት ናቶም ዲፈረንት እዩ ሕጂ ባህላዊ መንነት ግደፎ ዜግነታዊ መንነት እዩ ዝብለኩም ዘለኹ ዜግነታዊ መንነት ክበሃል ከሎ እዚ እዩ ናይ ዜግነት እዩ እሱ ሱፐር ልዕሊ ኩሉ ንሱ እዩ ልዕሊ ኩሉ ንሱ እዩ ኣነ ንኣብነት ኣብ ሱዳን ከይደ ትግራይ ተዛረብቱ ኣለውኒ ደቂ ቀቢላይ ኣለዎ ኣብ ትግራይ መንግስቲ ሱዳን ነቲ ቀቢላይ ኣይወስደለይን እዩ ናይ ቀቢላ መንነት እዩ ግን እታ ዜግነት ግን ወይ ከእቱ ወይ ከይኣቱን ተኸልክለኒ እያ ስለዚ ክንፈላለዮ ክንክእል ኣለና እቲ ባህላዊ ምትእሳር ዝበሃል ዘሎ ኣብ ኩለን ሃገራት ኣፍሪቃ ዘሎ እዩ ምክንያቱ ሃገራት ኣፍሪቃ ኤውሮጳውያን ገዛእቲ ዘቐምዎን እዮም ገሊአን ብሄራት ኣብ ሰለስተ ገሊአን ኣብ ክልተ ገሊአን ኣብ ገለ ዝተፈናጨላ እየን ስለዚ ሓደ ሰብ እቲ ዝለዓለ መንነት ዜግነት እዩ ወይ ከዓ ዜግነት ከዓ መንነትካ እዩ ዝፈላለዩ የብለንን እዞም ሰባት ኮነ ኢሎም ነታ ዜግነት መታን ክቐርፍዋ በቃ ክብሕግግዋ ነታ ናይ ዜግነት በሊኖም ተመነት ኮን ኢና ትግርኛ ይኹም ተመናትና ኮ ሓደ ዜግነት ኮ ገለ ዓይነት ምባል እቲ ነገር ስለዚ ኣብ ኩሉ ኣፍሪቃ ዘሎ እዩ ዜግነት ዝተፈላለዩ መንነታት ክህልዋካ ክእሉ እዩ ሓደ ናይ ኤርትራዊ መንነት ዝለዓለ እዩ ንዓይ ዝለዓለ እዩ ንዓይ ምስ ካልኦት ኣሕዋተይ ዘተኣኻኽበኒ መንነት ንሱ እዩ ምስ ደቂ ዓፈር ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ደቂ ሳሆ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ደቂ ትግርኛ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ብሌን ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ኩናማ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ናረ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ሕዳርብ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ምስ ረሻይደ ዘተኣኻኽበኒ ንሱ እዩ ወዘተረፈ ምን ረስዐ ኦኬ ንሱ እዩ ዘራኽበኒ እቲ ኤርትራዊ መንነት ማለት ኣብ ባህሊ እንተመፂኻ ግን ኣብ ኩሉ ዘሎ እዩ እንታይ ወተሄል እንታይ ፍልሊ እንታይ እታ ኣሕዋትና እንታይ ፍሉይነት ጌራታ እያ እዛ ናይ መንጎ እዞም ኣሕዋት እዞም ዝደፋፍዋ ዘለዉ ኩል ኣፍሪቃ ዘላ ድያ ግብፂ እንተዳሪእና መንጎ ኑባውያን ኣለዎ ግብፂ ሱዳናውያን ልክዕ ሱዳናውያን ዝመስሉ እስቶም ኣብ ሱዳን ዘሎ ኣሕዋቶም ኣሕዋት እዮም ግን ስያቶም ግብፃውያን እዩ ስለዚ ንሕና ኣብዚታት ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ክንጥንቀቕ ኣለና
እቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝግበር ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዝግበር ኣብ ዜግነት ዝተመርኮሰ ዝምድና እዩ እቲ ባህላዊ ዝምድና ኩሉ ግዜ ኩሉ ኣሎ ፅቡቅ እዩ ኻ ንምፍልላይ እንተዳ ዘይተጠቂምካሉ ንሓባራዊ ረብሓ እንተዳ ተጠቂምካሉ እቲ ባህላዊ ምትእስሳር ፅቡቅ እዩ ኣነ አንፃር ኣይኮንኩም ፍፁም ግን ነዚ ባህላዊ ምትእስሳራት እዚ ነቲ ዜግነታዊ ትርጉም ወይ ቫልዩ ወይ ክብሪ ንዑ ክትሕስር ኢልካ ንዑ ላዕሊ ክትገብሮም ከለኻ እዩ ትፀገም ዝመስል እዚኦም ድማ ኮነ ኢሎም እዮም ዝገብርዎ ዘሎ ማለት እዩ ኤንወይ እታ መወዳእታ ክነግረኩም ዝደሊ ማለት እዩ ሎሚ ብዝወዲእ ኣለኹ 1 ሰዓትን 30 ገለን ገይረ ኣለኹ I have no idea ولا ሓንቲ ኣብዚ ዝረአየን ነገር የለን ክንደይ ተኸታቲልኩም ርእቶ ሂብኩም ዲኹም ኣይሃብኩምን ስማዕ ኣለኹ ድየ የለኹም ብዙሕ ዝፈልጦ የብለይን I don't know why so anyway ስለዚ ሰማዕኩምኒ ብጣዕሚ የመስግነኩም I think مع السلامة قبل النوم كوريا يدير جسكي I don't know منغو حطوطات القلم كنت تخلطوني Thank you very much bye